أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. قال المصنف رحمه الله: المسألة الثانية: قال مالك: لا يجزئ من لفظ التكبير إلا الله أكبر. إلا الله أكبر دەيدۇ. نامازدا تۇرغان ۋاقىتتا تەكبىرنى ئاللاھۇ ئەكبەر دېگەن سۆزدىن باشقا سۆزنى دېسە ھېساب بولمايدۇ. ئىمام مالىك بىلەن ئىمام ئەھمەد، ئەبۇ يۈسۈفمۇ بىللە ئىكەن. ھەنەپىي مەزھەپ ئۆلىمالىرىدىن ئەبۇ يۈسۈف. وقال الشافعي: الله أكبر والله الأكبر. بۇ ئىككى لەۋز ئىككىلىسى ھېساب بولاۋېرىدۇ دەپتۇ. وقال أبو حنيفة: يجزئ من لفظ التكبير كل لفظ في معناه مثل الله الأعظم والله الأجل. دېمەك، ھازىر مەزھەپلەرنىڭ قاراشلىرى ئۈچ خىل قاراشنى بايان قىلدى. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپىدە ئاللانى ئۇلۇغلايدىغان، ئاللانىڭ زىكرى بولغان قانداق سۆز بولسا، شۇنى دېسە بولاۋېرىدۇ. چۈنكى بۇ يەردە مەقسەت ئۇلۇغلاش. ھەتتا ئاللاھۇ ئەكبەر دېگەندىنمۇ كەبىر دېگەننىڭ مەنىسىمۇ بىر خىل ئۇلۇغ دېگەن مەنە چىقىدۇ دەپ. دېمەك، بۇ يەردە ئالىملارنىڭ ئىتتىپاق كەلگەن يېرى بار. ئىتتىپاق كەلگەن يېرى قارىسا، مەھەللىل ئىجما بار ھازىر. مەھەللىل ئىجما، ئاللاھۇ ئەكبەر دېسە بولىدىغانلىقى ئىجما. شۇنداقمۇ؟ ئاللاھۇ ئەكبەر دېسە بولىدۇ. ھەممىسىنىڭ قارىشىدا ئاللاھۇ ئەكبەردە ھېچقانداق نېمە يوق. ئاندىن باشقا سۆزلەردە ئىختىلاپ بار دېسەك. وسبب اختلافهم هل اللفظ هو المتعبد به في الافتتاح أو المعنى. بۇلارنىڭ ئىختىلاپ قىلىش سەۋەبى، ئاللاھۇ ئەكبەر دېگەن سۆزنىڭ ئۆزىنى دېيىش كېرەكمۇ ياكى شۇ مەنىدە ئاللا تائالانى ئۇلۇغلايدىغان ھەرقانداق سۆزنى دېسەك بولامدۇ؟ متعبد به. بۇ تەئەببۇدىي مەنىسى بار-دە. وقد استدل المالكيون والشافعيون بقوله صلى الله عليه وسلم: مفتاح الصلاة الطهور وتحريمها التكبير وتحليلها التسليم. مۇشۇ ھەدىسنى دەلىل قىلىپ كۆرسەتتى. تحريمها التكبير، يەنى ئاللاھۇ ئەكبەر ياكى تەكبىر دېگەن بىر نېمە بولۇشى كېرەك دېمەكچى، ناماز تۇرغان چاغدا. قالوا والألف واللام هاهنا للحصر. ھەم شۇ يەردىكى التكبير دېگەندىكى ئەلىف لام، ئاي، تەكبىرنى كۆرسىتىدۇ. والحصر يدل على أن الحكم خاص بالمنطوق به. دېمەك، بۇ يەردىكى ھەسر قىلغانلىق شۇ ھۆكۈمنىڭ ئاشۇ نۇتۇق قىلىنغان سۆزگىلا باغلىق ئىكەنلىكى چىقىدۇ. يەنى تەكبىرگە خاسلىق چىقىدۇ. التكبير دېگەندىن كېيىن. مەنتۇق بىھى شۇ تەكبىر دېگەن سۆز. وأنه لا يجوز بغيره. يەنى مۇشۇلا نامازنىڭ يەنى تەھرىمىسى، يەنى باشقا نەرسىنى ئۆزىمىزگە ھارام قىلىپ تۇرۇش باشلىنىدىغان جاي قالسا، تەكبىر بىلەنلا دېگەن بولىدۇ. ھەسرىنى. باشقا نەرسە بىلەن بولمايدۇ دېگەن. وليس يوافقهم أبو حنيفة على هذا الأصل. بۇ قائىدىگە ئەبۇ ھەنىفە ماقۇل كەلمەيدۇ. فإن هذا المفهوم هو عنده من باب دليل الخطاب. چۈنكى بۇ مەفھۇم، بۇ ئۇقۇم ھازىر ئەبۇ ھەنىفىنىڭ نەزىرىدە مەفھۇمۇل مۇخالىفىدىن چىقىدۇ. دەلىل خىتاب دېدۇق. نېمە ئۈچۈن دېسە، بۇ ھازىر ئاللاھۇ ئەكبەر بىلەن نامازدا تۇرساڭ بولىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇنىڭدىن باشقا بىلەن تۇرساڭ بولمايدىغانلىقى دېگەن چىقمىدى. بولىدىغان، بولمايدىغانلىق ئۇنى مەسكۇتۇن ئەنھۇ دېمەكچى. وهو أن يحكم للمسكوت، يەنى دەلىل خىتابنىڭ تەرىپىنى قىپتۇ ھازىر. أن يحكم للمسكوت عنه بضد حكم المنطوق به. مەسكۇت ئەنھۇ دېگەن باشقا ئەلپاز بىلەن ئاللاھۇ ئەكبەر دېيىش، يەنى نامازغا تۇرۇش. بۇ چاغدا باشقا ئەلپاز بىلەن بولمايدۇ دەپ ھۆكۈم قىلىش مۇشۇ يەردە دەلىل خىتاب. ودليل الخطاب عند أبي حنيفة غير معمول به. ئۇسۇل فىقىدا بىز بۇنى ئوقۇپ ئۆتكەن. جۇمھۇرنىڭ قارىشىدا ئەمەل قىلىنىدۇ. بۇنىڭ سەل تەپسىلاتى بار ئەمدى. ئۇنى ئۈچ-تۆت تۈرگە ئايرىپ، يىڭىشكە ئايرىيدۇ. ئۇنىڭ ئۇسۇل فىقىدا تەپسىلاتى چىقىدۇ. دېمەك، ما مەسىلىدە ئەمدى ئەبۇ ھەنىفە ئالاھىدە يالغۇز چىقىپ تۇردى. ئەبۇ يۈسۈفمۇ بىللە ئەمەسكەن. المسألة الثالثة: ذهب قوم إلى أن التوجيه في الصلاة واجب. تەۋجىھ دېگەن ئەسلى بۇ دۇئا تەۋەججۇھمۇ؟ ياكى تەۋجىھ دېگەننى مۇنداق دېسەك، تەۋەججۇھ دۇئاسىنى ئوقۇش دەيمىز. باشقا نەرسىنى يۈزلەندۈرۈش ئەمەس، تەۋەججۇھ دۇئاسىنى ئوقۇش دېگەن. وجهت وجهي للذي دېگەن ما ئايەت، مۇشۇ دۇئا تەۋەججۇھ. ئۇنى ھېلىقى دۇئا ئىستىفتاھمۇ دەيدۇ. نامازنى باشلاش دۇئاسىچۇ. ھە، بۇنىڭ تەكبىردىن ئىلگىرى كېيىن دېگەن گەپتە ئىختىلاپ بار. ئىلگىرى دەيمىز دېگەنلىرىمۇ بار. بۇ يەردە ئەمدى كېيىنكىنى بەس قىپتۇ. تەكبىردىن بۇيان بۇ ھەنەپىي مەزھەپ، مالىكىي مەزھەپنىڭ بەزى ئالىملىرى مۇنداق قىلساقمۇ بولىدۇ دەپ، ئەبۇ لەيس سەمەرقەندى مۇشۇنداق ئالدىدا ئوقۇساق بولىدۇ دەپ ئىختىيارلىرى بار. وجهت وجهي. مەسىلەن، تەكبىر چۈشۈردى يا ناماز ئوقۇماقچى بىز. مۇنداق نامازغا ئۆرە تۇرۇپ سەل تۇرغان، بىر يالغۇز تۇرغان ۋاقتىمىزدا، وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. وبذلك أمرت وأنا من المسلمين دېدى. ھەنىپىي مەزھەپتە وأنا أول المسلمين دېسە يالغان بولۇپ قالىدۇ دەپ، من المسلمين دېدى. ئەمەلىيەتتە يالغان بولۇپ قالمايدۇ. أول المسلمين دېگەن تەپسىردە ئۇ بىرىنچىسى دېگەنمۇ بولىدۇ. أول المسلمين، مەن بىرىنچى بولاپ يۈگۈرۈپ، بىرىنچى بولاپ ماقۇل دەيدىغىنىم دېگەنمۇ بولىدۇ مۇندا. يەنى بۇ بىر خىل ھېلىقى تېز ئىستىجابە قىلىدىغانلىقىنى ئىپادىلەش بولىدۇ. بولمىسا شۇڭا رەسۇلۇللا دېسىمۇ، وأنا أول المسلمين يالغان بولۇپ قالارمۇ؟ چۈنكى أول المسلمين لار ئىلگىرى پەيغەمبەرلەر بار مەسىلەن. ئەمما يەنى أول المسلمين، ئەگەر ماندا بىر نەرسىگە تەكلىپ قىلىنغان بولسا، مەن بىرىنچى بولۇپ بارىدىغان ئادەم دېگەندەك، ماندا بىرىنچى بولۇپ قوللايمەن، بىرىنچى بولۇپ بۇنداق قىلىڭ دەيمىزغۇ. ماڭا ئوخشاش بىر مەنىدە تەپسىر قىلساقمۇ بولىدۇ. ئەمدى أول المسلمين دەپ مەن بىرىنچىسى، يەنى مۇسۇلماننىڭ بىرىنچىسى دېگەن ئۇ مەنىمۇ بار تەپسىردە. ما لەپزەن ئىككىلىسى ئېھتىماللىق. ھازىر بۇ مەسىلىنى ئۇنداق نېمە قىلدى، ئايرىيلى. تەكبىرەتۇت تەھرىمنىڭ ئالدىدا دېيىش مەسىلىسىنى ئىمام مالىكنىڭ مەزھىپىدە بەزى ئالىملار بولىدۇ دەپ قارالغان. ھەنىپىي مەزھەپتە ئىمام ئەبۇ يۈسۈپتىن بىر رىۋايەتتە ئالدىدا دەيمىز دەپ كېلىدۇ. ئالدىدا دەيمىز، لېكىن ھېلىقى نېمە بىلەن بىللە دەيمىز دەپ، سۇبھانەكەللاھۇممە بىلەن بىللە جەملەپ دەيمىز دەپ. بۇ نېمە ئۈچۈن دېسە، ھەزرىتى ئەلىنىڭ بىر ھەدىسىدە، إذا قام إلى الصلاة قال وجهت وجهي دەپ مۇنداق كەلگەن، سەھىھ مۇسلىمدىكى ھەدىس. يەنى رەسۇلۇللا نامازغا تۇرغان ۋاقتىدا وجهت وجهي دەيتتى دەپ. لېكىن بۇلار بۇ مۇشۇنداق ھېلىقى تەكبىردىن ئىلگىرى دەيتتى دېگەن لەپز ئەمەس. نامازغا تۇرغان ۋاقتىدا مۇنداق دەيتتى دەپ كەلگەن رىۋايەتكە ئېسىلىپ، مۇنداق بولغاندا نامازنىڭ ئالدىدا دېسىمۇ بولىدۇ، مانا ئالدىدا، ئارقا دېگەن گەپ يوق بۇنىڭدا. لېكىن بۇ جۇمھۇرچۇ قبل أن يكبر دېگەن بىر نېمە بار ئۇنىڭ رىۋايىتىدە. دېمەك، بۇ ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرۇشتىن ئىلگىرى ئەمەس، بعد ما يكبر دەپ رىۋايەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نامازغا تۇرۇپ بولغاندىن كېيىنكى ئوقۇش ماۋۇ دەيدۇ. ئاندىن يەنە بۇ ئالدىدا ئوقۇيمىز دېگەنلەر بۇ نىيەتنى راست يېڭىلاپ، مەسىلەن، دىققەتنى يىغىپ تۇرۇش ئۈچۈن پايدىلىق. يەنى نامازدا ئاللاھۇ ئەكبەر دېيىشتىن ئىلگىرى ئانى ئوقۇساق، دىققىتىمىز بىر يەرگە يىغىلىپ، رەسمىي ئاللا تائالاغا يۈزلىنىپ، ئاللا تائالانىڭ ھۇزۇرىدا تۇرۇش، تەييارلىق قىلىشقا پايدىسى بار دەپ مۇنداق قارىغان. شۇڭا مۇستەھەب دەيدۇ. لېكىن بۇ ئەمدى تۆت مەزھەپنىڭ قارىشى ئەمەس. ھەنىپىي مەزھەپتە ئەبۇ يۈسۈپتىن بىر رىۋايەت. بۇ ناۋادىر رىۋايەت، ئەمما رەسمىي رىۋايەت ئەمەس. ئاجىز رىۋايەت. ئاندىن ھەنىپىي مەزھەپتىن ئەبۇللەيس سەمەرقەندىدەك بەزى ئۆلىمالار بۇنى مۇنداق قىلسا ياخشى ئىكەن دەپ تاللىغان. ئۇ بەزى كىتابلاردا شۇڭا چىقىدۇ ھەنىپىي مەزھەپنىڭ. بىزنىڭ ۋۇجۇدتىمۇ شۇ ئىختىيارات بولغاندىكىن، شۇنىڭدا كىتابلاردا يېزىلىپ كېلىۋاتقان بولغاندىكىن، شۇنى تاللاپ ئەمەل قىلغان بولۇشى مۇمكىن. مىسىردىمۇ بەزى ئادەملەر ئوقۇيدىكەن. نامازدىن ئىلگىرى. لېكىن مۇشۇ ئىمام ئىبن رۇشدنىڭكى مالىكىيلىدىن، ئىبن رۇشد، ئىبن ھەبىب مۇشۇنىمۇ ئوقۇساق بولىدۇ دەپ تاللىغان. تەكبىردىن ئىلگىرى. ھە، تەكبىرەتۇل ئېھرام بىز ھازىر سۇبھانەكەللاھۇممە ئوقۇيدىغان ۋاقىتتا ئوقۇدى دېگەن گەپ ماۋۇ. ئەمدى بۇ نامازدىن كېيىنكى مەسىلىگە ئۆتسەك، نېمە ئۈچۈن بۇنى ئوقۇماي، مانا ھەنىپىي مەزھەپ سۇبھانەكە مانا ئوقۇيمىز دېسە، چۈنكى بۇنى ھەزرىتى ئۆمەرنىڭ مۇشۇنداق ئۆگىتىپ، مەسچىتتە ئۈنلۈك ئوقۇپ نېمە قىلغان رىۋايەت بار، سەھىھ رىۋايەت بار. ئەمدى ما ۋەججەھتۇ ۋەجھىيە دېگەن بۇ نەپلى ناماز ئىدى. يەنى كېچىدە ئوقۇيدىغان نەپلى نامازدا ئوقۇيتتى بۇنى دەپ، شۇڭا بۇنى ئالمايدۇ، ئالمايدىغانلار. ئالىدىغانلار ئاندىن مۇشۇ ھەدىس كەلگەن دەپ ئېلىۋېرىدۇ. ئەسلى بۇ دۇئا ئىستىفتاھ بىر قانچە تۈردە كەلگەن. ھېلىقى اللهم باعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب، ونقني من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس، اغسلني بالماء والثلج والبرد دېگەن مۇشۇ دۇئامۇ كەلگەن. ئاندىن ۋەججەھتۇ ۋەجھىيە دېگەنمۇ كەلگەن. لېكىن بۇلارنى ھەممىنى، مەسىلەن، ھەزرىتى ئائىشە رىۋايەت قىلغان ھەدىستە، بەزى ئەلى ئىبن ئەبى تالىپنىڭ رىۋايەت قىلغان ھەدىستە، ئىبن ئابباسنىڭ رىۋايەت قىلغان ھەدىستە، بۇ كېچىلىك نامازدا دېگەن رىۋايەتمۇ بار. إذا قام إلى الصلاة من الليل دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەپلى نامازدا ئوقۇيتتى، ئەمما پەرز نامازدا بىزنىڭ سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇيتتى دەپ مۇنداق تەرجىھ قىلىدۇ. ئەتتەۋجىھتىن مەقسەت نېمە بىلەن بولسا كېرەك؟ شۇ ئايەتلەر، ۋەججەھتۇ دەپ چىقارغان، سۇبھانەكەللاھۇممەدىن بولمىسا. ئەسلى مۇشۇ ۋەججەھتۇدىن كەلگەن نەرسە ماۋۇ، تەۋجىھ دەپ ئاتىلىش. يەنى تەۋەججۇھ، دۇئا تەۋەججۇھنى ئوقۇش دېمەك، تەۋجىھ دېگەن. مەسىلەن، تەسبىھ دېگەن سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇش دېسەك ھازىر، لېكىن ھەممە ئالىملار ۋەججەھتۇ ۋەجھىيە دېگەن دۇئانى ئالمىغاندىكىن، ئاندا سۇبھانەكەللاھۇممە مەسىلىسى ئارىلىشىدۇ بۇنى. ياق، ئۇنى ئوقۇمايمىز، تەۋەججۇھنى ئوقۇمايمىز، ئىستىفتاھنى ئوقۇيمىز، تەسبىھنى ئوقۇيمىز دەيدىغانلار. لېكىن شۇڭا مۇشۇنداق ئاتاش كېرەك ئەمدى بۇنى. يەنى بۇ يەردە إلى أن التوجيه في الصلاة واجب دەپتۇ. بۇ يەردە ۋاجىب دېگەن ئەسلى ئىگىسى يوق. ۋاجىب دېگەن ئۆلىمالار يوق. شۇنداقمۇ؟ ۋاجىبۇن دېگەن مۇشۇ يەردە بىر خاتالىق. بۇ مۇستەھەببۇن دەڭلار بۇنى. ئۆزگەرتىڭلار. ھەتتاكى ۋاجىب دېگەن بىر ئالىم ئۇچراتقان قەدەر بىز مۇستەھەب دەپ ئۆزگەرتىپ قويدۇق. بىر خاتالىق بولسا كېرەك. مانا، وهو أن يقول بعد التكبير. مانا، إما وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. ئەمدى قۇل دېگەننى دېمەيمىز دەيدۇ، ھە؟ چۈنكى ما دۇئا بولغاندىن كېيىن قۇلنى ئېلىۋېتىدۇ. ئەسلى ئايەتنىڭ ئىچىدە قۇل بار، شۇنداقمۇ؟ وهو مذهب الشافعي. بۇ ئىمام شاپىئىنىڭ. يەنى مۇشۇ ئىمام شاپىئىنىڭ نەزىرىدە مۇشۇ دۇئانى ئوقۇش مۇستەھەب، سۈننەت. ۋاجىپ دېگەن گەپ يوق. يا، ۋاجىپ دېگەن گەپ يوق. بۇ يەردىكى مەسىلە ئىستىھباب مەسىلىسى. وإما أن يسبح. مانا دۇئا تەۋەججۇھنىڭ ئورنىغا مانا تەسبىھ ئېيتىدۇ. وهو مذهب أبي حنيفة. ئىمام ئەھمەدنىڭ مەزھىپى. ئەمدى ئۈچىنچى قاراش، يەنى تەسبىھ قىلسا، سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. ئۈچىنچى قاراش، وإما أن يجمع بينهما وهو مذهب أبي يوسف صاحبه. ئىمام ئەبۇ يۈسۈف مامۇ كەلدى، مامۇ كەلدى. ئەمدى بىر رىۋايەتتە ئىككىسىنى جەملەنگەن بىر رىۋايەت بارمۇ يوقمۇ، شۇنداقراق بىر ئىش بار. ئىككىلىسىنى جەملەپ دەيمىز. ھە، ۋەججەھتۇ ۋەجھىيەنى دەيمىز، ئاندىن سۇبھانەكەللاھۇممە بىللە دەيمىز، ئىككىسىنى بىرلەشتۈرىمىز. بۇ ئىمام ئىبن تەيمىيە تەرجىھ قىلغان قاراش. تەۋجىھنىڭ ئالدىدا ما تەسبىھنىڭ كەينىدە. ھە. ئاللاھۇ ئەكبەردىن كېيىنكى مەسىلە. ھازىر بىز ئاللاھۇ ئەكبەر ئىلگىرىكى گەپنى ئۇنى توختىتىۋەتتۇق. تۈگىدى ئەمدى ئۇ. ھازىر ئاللاھۇ ئەكبەر دەپ نامازغا تۇردۇق. تۇرغاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرۇپلا ۋەججەھتۇ ۋەجھىيە، ئاندىن سۇبھانەكەللاھۇممە ئارقا-ئارقىدىن ئوقۇيمىز دەيدۇ، ئىككىنچى جۈپلا. ئەمدى ئاللاھۇ ئەكبەر دېگەندىن كېيىن تەسبىھنى ئوقۇيدۇ. ھە، سىلەر ھەنەپىي مەزھەپنىڭ بويىچە، بىر قاراش بويىچە ۋەججەھتۇ ۋەجھىيەنى ئوقۇپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇيمىز دېمەكچى. ھازىر ما ئەبۇ يۈسۈفنىڭ ما قارىشى، بۇ ئاللاھۇ ئەكبەردىن كېيىن ۋەججەھتۇ ۋەجھىيەنى ئوقۇپ، ئاندىن سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇيمىز دەيدۇ. بۇ ئىمام ئىبن تەيمىيەنىڭكى تاللىغان قارىشى. مۇشۇ ياخشى دەپ. وقال مالك ليس التوجيه بواجب في الصلاة ولا بسنة. ۋاجىپ ئەمەس، سۈننەتمۇ ئەمەس دەپ. بۇ ۋاجىپ دېگەن گەپنى نەدىن ئەكەپ قويغاندۇ مۇئەللىپ، ھە؟ شاپىئىي مەزھەپتە ئۇنداق گەپ يوقتۇ. ئۇ ۋاجىپ دېگەن گەپ يوق بۇ يەردە. بۇ دۇئا ئىستىفتاھ ۋاجىپ دېسە بەك نېمە كېتىدۇ-دە. سۈننەت دەپ كېتىۋېرىلە. بۇ بىر خاتالىق بولغان ئوخشايدۇ مۇئەللىپ نەقىل قىلىشتا. پەقەت بۇ ۋاجىپ دېگەن قانداق بولۇپ قالىدۇ دېسەك ئەمدى، رەسۇلۇللانىڭ سەھىھ ھەدىسىدە تەكبىردىن كېيىن مۇشۇنى ئوقۇيتتى دېسە، ئاندىن صلوا كما رأيتموني أصلي ۋە أقيموا الصلاة نىڭ مۇجمەلنىڭكى بايانى ئېيتتى دەپ، ئاشۇ پۈتۈن تەپسىلات بويىچە ئاشۇ بايان ھېسابىدا قىلىۋەتسە، ئانا ئاشۇنى ئوقۇش ئۇ چاغدا ۋاجىپ بولىدۇ. وقال مالك ليس التوجيه بواجب في الصلاة ولا بسنة. يەنى مۇستەھەبمۇ ئەمەس، سۈننەتمۇ ئەمەس دەپتۇ. وسبب الاختلاف معارضة الآثار الواردة بالتوجيه للعمل عند مالك. مانا ئىمام مالىكنىڭ ئاشۇ مەدىنىدە بۇنداق ئىش يوقتى دەپلا مۇنداق سەھىھ ھەدىسلەرمۇ تېپىلىدىغان نېمىسى، ئادىتى بويىچە سۈننەتمۇ ئەمەس، يەنى مۇستەھەبمۇ ئەمەس دېمەكچى. بۇ سەھىھ مۇسلىمدا كەلسە، شۇنداقمۇ؟ ئاندىن ھەزرىتى ئۆمەر بۇ سۇبھانەكەللاھۇممە ئۈنلۈك جامائەتنىڭ ئۆزى ئەسلى ئىچىدە ئوقۇيدىغان تەسبىھقۇ بۇ. خەقنى ئۆگىتىش ئۈچۈن ئۆمەر ئۈنلۈك ئوقۇغان. بۇنىڭ ئورنى خېلى بار ئىشلىققا چىقىدۇ-دە. بۇ خەلىپە، يەنى پۈتۈن كىشىلەرگە ئېلان قىلىپ ئۆگىتىپ قويۇش ئۈچۈن قىلغان ئىش. ئەمەل ئەھلى مەدىنە دەپ تۇرۇۋالدى. لېكىن بۇ ئەمەل ئەھلى مەدىنە دەپ، ئەمەل ئەھلى مەدىنە ھەممىسى ئىتتىپاق كەلگەن ئىشمۇ يا ئىمام مالىك ھەمدە شۇ ئەمەل ئەھلى مەدىنىنىڭ بەزىسىنىڭ ئىشىنى مۇنداق دەپلا تۇرۇۋالغانمۇ؟ مانا بىر مەسىلە. چۈنكى بەزى مەسىلىلەردە بۇ ئەمەل ئەھلى مەدىنە دەيدۇ مەسىلەن. ھە، ماقۇل، ئۆمەر ئەھلى مەدىنە ئەمەسمىتى؟ مەسىلەن، مۇشۇ مەسىلىنى بىر ئېيتايلى. ئۆمەر ئەھلى مەدىنە ئەمەسمۇ؟ ئۆمەر شۇ خەلىپە تۇرۇپ، پۈتۈن ساھابە، كاتتا ساھابىلىرىغا دەيلى، ئىمام بولاپ ناماز ئوقۇغان چاغدا ئۈنلۈك، ئۈنلۈك، تېخى ئىچىدە ئوقۇيدىغان نەرسىنى ئۈنلۈك ئوقۇغان. نېمە ئۈچۈن؟ مانا ھەممە ئادەم ئىچىدە ئوقۇيدىغان بولغاندىكىن، خەق ئۇقماي قالمىسۇن، مۇنداق ئىش بار دەپ ئۆگىتىپ قويۇش ئۈچۈن ئۈنلۈك ئوقۇغان ئىش مانا. ئۇنداق بولسا بۇ مەدىنىدە بولماي نەدە بولغان بۇ ئىش؟ ئەمما ئىمام مالىكنىڭ ئۇ ئەمەل ئەھلى مەدىنە دېگەن نېمىسىدە، ئەمەل ئەھلى مەدىنىنىڭ مەلۇم بىر دەرىجىدە تەرجىھ قىلىش رولى بار. لېكىن ئەمەل ئەھلى مەدىنە نېمە ئېيتتى؟ بۇنى بىر بېكىتەيلى دېسە، بۇنىڭدا مەسىلە چىقىدۇ. ئۆگەتكەن ھەم ئۆگىتىلگەنلەر ھەممىسى ئەھلى مەدىنە. ئەھلى مەدىنە شۇ. ئەمدى أو الاختلاف في صحة الآثار الواردة بذلك. ياكى شۇ ھەقتە كەلگەن ھەدىسلەرنىڭ سەھىھلىك دەرىجىسى ئىختىلاپلىشىپ قالدى. قال القاضي، يەنى كىم؟ ئىبن رۇشد مۇئەللىپ. قد ثبت في الصحيحين عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم كان يسكت بين التكبير والقراءة إسكاتة. كىچىككىنە جىمدەك جىم تۇرۇۋېتەتتى دېگەن گەپ، إسكاتة. قال فقلت يا رسول الله بأبي أنت وأمي إسكاتك بين التكبير والقراءة ما تقول؟ قال أقول اللهم باعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب. اللهم نقني من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم اغسل خطاياي بالماء والثلج والبرد. مۇنداق دەيمەن دېدى. ھازىر ئىبن رۇشد ئۆزىنىڭ مەزھىپىنى ۋاق قىلىپ سوقۇۋەتتى. بۇ سەھىھ ھەدىس تۇرسا، بۇ ئەمەل ئەھمەدىن دەپ نېمە ئۈچۈن رەت قىلىمىز بۇنى؟ دەپ ئىمام مالىككە رەددىيە بېرىۋاتىدۇ. گەپچىدە قويدى مانا، كېچىكتۈرمەيلى مەيلى. دېمەك، بۇ بىر قانچە شەكىلدە كەلگەن دۇئالارنىڭ بىرسى. بەلكى فىقھى سۈنەننى ئاچساڭلار، بۇنداق دۇئادىن ئالتە-يەتتىنى تىزىشى مۇمكىن. مۇنداق دېگەن، مۇنداق دېگەن، مۇنداق دېگەن دەپ. ياكى مەسىلەن، مەجمۇئغا قارىساڭلار، ئۇنىڭدىمۇ ئاشۇنداق ئالتە-يەتتە دۇئانى قاتار تىزىشى مۇمكىن. ئەمدى بۇ ھەزرىتى ئەلىنىڭ ھەدىسىدە، مانا، ئىمام شافىئى دەلىل قىلغان بۇ ھەدىستە، عن علي بن أبي طالب عن رسول الله صلى الله عليه وسلم أنه كان إذا قام إلى الصلاة قال: وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين. اللهم أنت الملك لا إله إلا أنت، أنت ربي وأنا عبدك، ظلمت نفسي واعترفت بذنبي فاغفر لي ذنوبي جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت، واهدني لأحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت، واصرف عني سيئها لا يصرف عني سيئها إلا أنت، لبيك وسعديك، والخير كله في يديك والشر ليس إليك، أنا بك وإليك، تباركت وتعاليت، أستغفرك وأتوب إليك. بۇندىن كېيىن سەجدە قىلغاندا مۇنداق ئوقۇيتتى، ئوقۇيتتى دەپ يەنە باشقا جىق نېمىلىرى بار بۇنىڭ. دېمەك، مانا سۈننەتكە ئەگىشىدىغانلار ئاندا بەزى شەكلى نېمىنى ئېسلىۋالماي، رەسۇلۇللا مۇنداق دۇئا ئۇزۇن، مۇنى ئاۋارە بولۇپ يادلاپ، ئاندىن مۇشۇنى دۇئادا ئوقۇساڭ بولاۋېرىدۇ. مۇشۇمۇ سۈننەتقۇ ئەمدى، رەسۇلۇللانىڭ سۈننىتى. ھېلىقى باشقا جاپا تارتمايدىغان مەسىلە تازا تۇتۇشۇپ، تەڭ بولغاچقىچە، مانا جاپا تارتىدىغان، ساۋابمۇ تازا ئالىدىغان نېمىلدە، جېدەللەشمەيدىغان نېمىلدە يادلاپ مۇشۇنى ئەمەل قىلسا بولاۋېرىدۇ. بۇ سۈننەت، بۇ دۇئانىڭ ئايىغىنى بىر ئادەم ئوقۇپ، بىر قېتىم نامازدا بىز بەلكى ئوقۇپ باقمىدىغان. ھازىر مۇ يەردە سۈننەتكە ئەگىشتۇق، مەن سۈننەتكە ئەمەل قىپتىم دەپ داۋراڭ سالىدىغانلار، ھېچقانداق ئاغرىنمايدىغان، جاپا تارتمايدىغان، يانچۇقىدىن پۇل چىقىم قىلمايدىغان، ھېچقانداق زىيان تارتمايدىغان ئىش بولسا، ئۇنىڭ ئەكسىچە باشقىلارغا ئۆزىنى سۈننەتكە ئەمەل قىلىدىغاندەك كۆرسىتىپ، جەڭگىۋار بولاپ قالىدىغان ئىش بولسا، ئېسىۋالىدۇ. ئەمما ئۇ خەقلەر ئۇقمايدىغان، تۇيمايدىغان ئىش بولسا، ئۇ سۈننەتكە ئەمەل قىلمايدۇ. مانا كېچىنىڭ نامىزىدا ھېچ بولمىسا، مانا مۇشۇنى يادلاپ، ھەممىنى دېيەلمىسىمۇ كۆپ قىسمىنى دەپ، يالغۇز ئوقۇسا خەقلەر تۇيمايدىكەن. دېمەك، ما دۇئانى تولۇق بىر ئوقۇۋەتكەن بولدۇق. ما دەرس ھازىر شەرەپلىنىش ئۈچۈن. رەسۇلۇللانىڭ ھەدىسى بىلەن شەرەپ كەلسۇن دەپ. چۈنكى رەسۇلۇللانىڭ ھەدىسى كىتاب يازغاندا، مەسىلەن، ياكى دەرستە بۇ بىر تولۇق ھەدىس بۇنىڭغا چىسە، كىتاب يازساڭلار، ماقالە يازساڭلار، ھەدىسنى ئالساڭلار، بۇ ماقالە كىتابىڭلار بۇ ھەدىس بىلەن شەرەپلىنىدىغان گەپ، بەرىكەت كېلىدۇ. ھەمدە ما ئىمام ئىبن رۇشد بايان قىلغان بۇ ھەدىسمۇ، يەنە بەزى رىۋايەتلەردە كەلگەن، بۇمۇ سەھىھ. دېمەك، سەھىھ مۇشۇنداق نەچچە خىل دۇئالار بار. نېمە ئۈچۈن جۇمھۇر بۇنى ئالماي، ھەزرىتى ئۆمەرنىڭ سۇبھانەكەللاھۇممە دېگەن مانى ئالدى، يەنى ھەنەپىي مەزھەپ بىلەن ھەنبەلىي مەزھەپ دېسە. ئەمەلىيەتتە ئۇ ئۆمەرنىڭكى ئۇندا سەھىھ ھەدىس يوق ئا دۇئا. لېكىن ئۆمەرنىڭ ئىش ھەرىكىتىدىن ئۆزىنىڭ ئاشۇ جامائەتتە ئەندى ئۈنلۈك پەرز نامازدا ئەندى ئوقۇغانلىقى بار. ئەبۇ ھەنىفە بىلەن ئىمام ئەھمەد ما سەھىھ ھەدىسنى، مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسنى قويۇپ قويۇپ تۇرۇپ، ئانى ئېلىشتىكى سەۋەب، ما سەھىھ ھەدىسلەردىكى رەسۇلۇللاھقا مەنسۇپ قىلىنغان دۇئا، بۇ نەپلى نامازدا كەلگەن، پەرز نامازدا ئەمەس. چۈنكى إذا قام إلى الصلاة من الليل دېگەن مۇنداق ئىبارە بولغاندىكىن، بۇ كېچىلىك نەپلى نامازدىكى گەپ. بۇنىڭدا ئۇزۇن دۇئا ئوقۇساڭمۇ، بىرەر سائەت دۇئا ئوقۇساڭ بولىدىغۇ، ئىختىيارىي بولغان. لېكىن جامائەت بىلەن ناماز ئوقۇغاندا بۇ ئۇزۇن دۇئانى ئوقۇپ، يەنە سەجدىدىكى دۇئانى، ئۇزۇن دۇئانى ئوقۇپ، سەجدىدە يەنە ھېلىقى ئۇزۇن كەلگەن دۇئانى ئوقۇپ قىلساڭ، ئۇ جامائەت قانداق تۇرالايدۇ ھەققىڭدە؟ دېمەك، پەرز نامازدا ئەمەس دېمەكچى. پەرز نامازدا ھەزرىتى ئۆمەر ئاشۇنداق جاكارلاپ تۇرۇپ ئۆگەتكەن بولغاندىكىن مۇشۇ ھېساب. ئۇ چوقۇم رەسۇلۇللانىڭ ئەمدى كۆرسەتمىسى بولمىسا ئۇنداق قىلمايدۇ دەپ ئانى تەرجىھ قىلدى. ئەمەلىيەتتە شۇ كۈچلۈك. ھاياتنىڭ ئەڭ مۇھىم بولغان نامازغا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ يا، ئۇندا مۇمكىن ئەمەس. ئەمدى باشقا مەسىلىگە ئۆتۈپ كېتىپتۇ. وقد ذهب قوم إلى استحسان سكتات كثيرة في الصلاة. ئەمدى بەزى ئالىملار نامازدا ئۈچ-تۆت يەردە دەيلى، مۇنداق بىر جىم تۇرۇۋېتىش بار. منها حين يكبر. مەسىلەن، ئاللاھۇ ئەكبەر دەپ نامازدا تۇرغاندا بىر جىم تۇرۇۋېتىمىز دەيلى. بەلكى مۇشۇ جىم تۇرۇشتا سۇبھانەكەللاھۇممە ئوقۇش ئۈچۈن جىم تۇرۇش بەلكى مۇشۇ. ومنها حين يفرغ من قراءة أم القرآن، ولا الضالين آمين دەپ بولغاندا جىم تۇرۇۋېتىدىغان گەپ. ما مىسىردا شۇنداق بار، شاپىئىي مەزھەپتە جىم تۇرۇۋېتىدۇ. وإذا فرغ من القراءة قبل الركوع. سۈرىنىمۇ ئوقۇپ بولغاندىن كېيىن رۇكۇ قىلىشتىن ئىلگىرى يەنە بىردەم تۇرۇۋېتىدۇ دەيدۇ. وممن قال بهذا القول الشافعي وأبو ثور والأوزاعي. ئىمام ئەھمەدمۇ بىللە. ئەبۇ سەۋرمۇ مۇشۇ ئىمام شاپىئىنىڭ شاگىرتلىرىنىڭ بىرى. ئۆزى سەل ئايرىلىپ چىققان. مۇشۇ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ ۋاقتىدا ياشىغان، ئىراق تەرەپتە ياشىغان. وأنكر ذلك مالك وأصحابه وأبو حنيفة وأصحابه. ئىمام مالىك ئەسھابى ياق، بۇنداق ئىش يوق دەپتۇ. مۇشۇ جىم تۇرۇشلا نېمە ئۈچۈن تۇرماي دېسە، رەسۇلۇللا ئەمدى تۇرغان، مۇنداق دەيدۇ. ئەمدى ۋەلەدداللىن دەپ، ئامىن دەپ بولغاندىن كېيىن نېمە ئۈچۈن تۇرىسىز دېسە، رەسۇلۇللا مۇنداق تۇرغان، ئەمدى ئارقا تەرىپىمىزدە تۇرغان ئادەم لا سالاة ئىللا بىفاتىھەتىل كىتاب بولغان ئارقىدىكى جامائەتمۇ پاتىھەنى ئوقۇۋالسۇن دەپ بۇنىڭ ئوقۇلۇشى ئۈچۈن تۇرىمىز دەيدۇ. وسبب اختلافهم اختلافهم في تصحيح حديث أبي هريرة أنه قال. بۇ ھەدىس ئەبى ھۇرەيرە ئەمەس. كىمنىڭ ھەدىسى؟ تېگىدىكى نېمىگە قاراپ بېقىڭلار. سەمۇرە ئىبنى جۇندۇب. بۇ يەردە بىر خاتالىق بار. سەمۇرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسى، قال كانت له صلى الله عليه وسلم سكتات في صلاته حين يكبر ويفتتح الصلاة وحين يقرأ فاتحة الكتاب. دېمەك، ئاشۇنداق تۇرۇتتى. وإذا فرغ من القراءة قبل الركوع. دېمەك، تۆت يەردە مۇنداق بىر تۇرۇۋېتىپتى. جىندەك تۇرۇۋېتىپتى دېگەندەك، ھە؟ بىردەم تۇرۇۋېتىپتى. مالىكىي مەزھەپ، ھەنەفىي مەزھەپتە بۇ تۇرۇۋېتىش ئادەتتە مۇنداق بىر دەم ئېلىپ، يەنى بۇ تۇرۇۋېتىشنىڭمۇ ھېلىقى ھازىر ئۆلچىمى يوق-دە، سەكتە دېگەن. ۋەلەدداللىن ئامىن دەپ 2 سېكۇنت تۇرۇۋەتتىمۇ، يا 5 سېكۇنتمۇ، 10 سېكۇنتمۇ، 1 مىنۇتمۇ، ۋاللاھۇ ئەلەم. لېكىن بۇنى ئەمدى شاپىئىي مەزھەپتىكىلەر ئاشۇ ئارقىدىكى ئادەم پاتىھەنى ئوقۇۋېلىش ئۈچۈن تۇرۇپ بېرىپتى دەيدۇ ئەمدى. لېكىن رەسۇلۇللا ئاشۇنداق ئارقىدىكىلەر ئۇنداق ئوقۇۋېلىش ئۈچۈن تۇرۇپ بېرەمتى، ئۇنىڭغا باشقا بىر دەلىل بولمىسا، ماۋۇ يارىمايدۇ. ئەمەلىيەتتە بۇ ئۇنداق بىر كۈچلۈك قاراشمۇ ئەمەس ئەمدى بۇ. المسألة الرابعة، اختلفوا في قراءة بسم الله الرحمن الرحيم في افتتاح القراءة في الصلاة. يەنى نامازنى ئوقۇغان چاغدا بىسمىللاھىررەھمانىررەھىمنى ئوقۇمدۇق، ئوقۇمامدۇق؟ ئوقۇساق ئۈنلۈكمۇ، ئىچىمىزدىمۇ؟ مۇنداق. فمنع ذلك مالك في الصلاة المكتوبة جهرا كانت أو سرا. ئىمام مالىك بىسمىللا ئوقۇمايمىز. ئىچىدە ئوقۇيدىغان ناماز بولسۇن، بولسۇن، ئىشقىلىپ پەرز نامازدا ئوقۇمايمىز دەيدۇ. لا في استفتاح أم القرآن ولا في غيرها من السور. پاتىھەنى ئوقۇغان چاغدىمۇ ئوقۇمايمىز، باشقا قۇرئان سۈرىنى قېتىپ ئوقۇغان چاغدىمۇ بىسمىللانى ئوقۇمايمىز. يەنى نامازدا بىسمىللانى ئوقۇش يوق دېمەكچى. وأجاز ذلك في النافلة. نەپلى نامازدا مەيلى بولىدۇ، ئوقۇساڭ بولىدۇ. ئۇ ئەمدى مەزھەپنىڭ ئىچىدىكى ئىختىلاپ. ئالىملار ئوقۇيمىز دېگەندىن كېيىن ئەمدى ھەر رەكەتتىمۇ يا بىر رەكەتتىلا ئوقۇساق ھېسابمۇ؟ ئاشۇ بىسمىللا مەسىلەن، ئىككىنچى، ئۈچىنچى رەكەتتە قۇرئانغىمۇ ئاشۇ بىرىنچى قېتىمدا ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرغاندىن كېيىن ئوقۇغان بىسمىللا ئاشۇ ھېساب بولامدۇ؟ ياكى ئۇنىڭغا ئايرىم-ئايرىم بىسمىللا دېيىش كېتەمدۇ؟ ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىمنىمۇ شۇنداق دەپ قارايدۇ. ھەر رەكەتتىمۇ ياكى. دېمەك، ئىمام مالىك پەرزدە ئوقۇش يوق، نەپلىدە ئوقۇساڭ مەيلى دېدى. تايانغان ھەدىسلىرى، ناماز ئوقۇسا، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپلا باشلايتتى نامازنى رەسۇلۇللا دەپ، ئوقۇش يوق دەيدۇ. لېكىن ئىچى دېگەن بولۇشى مۇمكىن. وقال أبو حنيفة والثوري وأحمد، مانا ئىمام ئەھمەد باركەن، يقرأها مع أم القرآن في كل ركعة سرا. ھەر بىر رەكەتتە ئىچىدە ئوقۇيدۇ. يەنى بۇ يقرأ دېمەك، مىسال، مۇستەھەب دېمەكچى، ھە، ھۆكمى. ئىمام مالىك مەكرۇھ دېدى. كاراھەگە بارىدۇ ئىمام مالىك. ماۋۇ مۇستەھەب دېگەن قاراش. وقال الشافعي يقرأها ولا بد في الجهر جهرا وفي السر سرا. ئۈنلۈك ناماز ئۈنلۈك ئوقۇيدۇ، ئىچىدە ئوقۇيدىغاننى ئىچىدە ئوقۇيدۇ. يەنى بۇ ولا بد دېگەن ئىش ۋاجىپ دېمەكچى. وهي عنده آية من فاتحة الكتاب. ئۇنىڭ نەزىرىدە بۇ ئايەت فاتىھەنىڭ بىر ئايىتى. وبه قال أحمد وأبو ثور وأبو عبيد. بۇ ئالىملار شۇ آية من الكتاب دەپ قارىغان. يەنى آية من فاتحة الكتاب. بۇ ئەسلى ئاشۇ مەسىلىگە بېرىپ تاقىلىدۇ ئەمەسمۇ؟ واختلف قول الشافعي هل هي آية من كل سورة أم إنما هي آية من سورة النمل فقط. سۈرەتۇن نەملدە سۇلايمان ئەلەيھىسسالام يازغان خەت، إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم دەپ، ئۇ بىر ئايەتنىڭ بىر قىسمى ئەمدى. ئۇنىڭدا ئىختىلاپ يوق يەنى. قۇرئان كەرىمنىڭ بىر ئايىتى ئەمدى. قۇرئان كەرىم بار، بۇنىڭدا ئىختىلاپ يوق. ئەمدى پاتىھەنىڭكى يەتتە ئايىتىنىڭ بىرسىمۇ دېگەن مەسىلىگە كەلسە، ئۇنىڭدا ئىختىلاپ بار. ياكى ئاندىن باشقا سۈرىلەرنىڭمۇ بىردىن ئايىتىمۇ دېگەندە ئىختىلاپ. فروي عنه القولان جميعا. دېمەك، ئىمام شاپىئىدىن ئىككى خىل قاراش بار، ئىككى خىل سۆز بار. قەۋلان دېسە ئىمام شاپىئىنىڭكىدە، ئىمام شاپىئىنىڭ ئۆزىنىڭ قاراشلىرىدىن ئىككى خىل قاراش بارلىقى. ئەل-ۋەجھان دەپ ئاتىساڭلار، ئىمام شاپىئىنىڭ نېمىسى ئەمەس، ئىمام شاپىئىنىڭ شاگىرتلىرىنىڭكى ئىككى قارىشى ۋەجھان دەپ ئاتىلىدۇ. ھەي، باشقا سۈرىنىڭكىدە ئۇنىڭدا ئىختىلاپ بار. باشقا سۈرىنىڭ ھەر بىرىنىڭ بىردىن ئايىتىمۇ ياكى ھەر بىر سۈرىنى ئۇنداق ھاسىل قىلىشقا ئايرىپ كەلگەن ئايرىم بىر ئايەتمۇ ئۆز ئالدىغا؟ ياكى بۇ ئايەت، لېكىن ئۇنداق ھەر بىر سۈرىنىڭ ئالدىدا ئىستىفتاھ قىلىش ئۈچۈن، سۈرىنى باشلاش ئۈچۈن تەبەررۇكەن مۇنداق كەلگەن ئايەتمۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. لېكىن بۇنىڭدا بەك دەلىللىمۇ بەك جىق، تالاش-تارتىشمۇ بەك جىق. أوتيت سبعا من المثاني والقرآن العظيم ھەدىستە. سەبئە دېگەندە مۇشۇ فاتىھەگە ئاپارسا، سەبئا مىنەل مەسانىمۇ جىق نېمە، ئالدىدىكى ئۇزۇن يەتتە سۈرە دېگەنلىرىمۇ باركەن. مەسانى دېگەن بۇ تەكرارلىنىدىغان مۇندا نېمە دەپ فاتىھەگە ئاپارغانلىرىمۇ باركەن. ھە، سۈرىنىڭ ئايرىم بىر ئايىتى. لېكىن سۈرىنىڭ ئىچىگە چىقمايدۇ، لېكىن سۈرىنىڭ سىرتىدا ئايرىم بىر ئايەت دەيمىز. مۇشۇ ئالىمنىڭ تەرجىھىگە قاراش شۇ. ئىمام ئىبن تەيمىيەمۇ ھەر بىر سۈرىدىن بىر ئايەت ئەمەس، ئايرىم بىر ئايەت دەپ تەرجىھ قىلغان. ھەر سۈرە باشلانغاندا ئوقۇيدىغان بىر ئايەت دېسەك، بۇ ئەمەلىيەتتە بىر ئايەت، لېكىن تەكرارلىنىدۇ دەيمىز. ئۇ چاغدا 113 ئەمەس، بىر ئايەت بولىدۇ. دېمەك، بۇنى قۇرئاننىڭ ئايىتىنى ساناشتىمۇ شۇڭا. مانچە ئايەت، ئۇنچە ئايەت، ئالتە مىڭ نەچچە يۈز نەچچە دەپ، بۇلار ئۇلۇمۇل قۇرئاندا بۇنى بەك تەپسىلىي بايان قىلىش مۇمكىن. دېمەك، بۇ يەردىكى تالاش-تارتىش نەگە بېرىپ تاقىلىدۇ دېسە، شۇ فاتىھەدىن بىر ئايەتمۇ ئەمەسمۇ؟ وسبب الخلاف في هذا آئل إلى شيئين. بىرىنچىسى، اختلاف الآثار في هذا الباب. يەنى بۇ تالاش-تارتىش نەگە بېرىپ تاقىلىدۇ دېسە، ئايىل دېگىنى مۇشۇ يەرگە بېرىپ تاقىلىدۇ. بىرىنچىسى، اختلاف الآثار في هذا الباب. ھەدىس، ئەسەرلەر بەكلا مۇنداق بىر-بىرىگە ئوخشىمايدۇ بۇنىڭ. ئىككىنچىسى، اختلاف هل بسم الله الرحمن الرحيم آية من فاتحة الكتاب أم لا؟ فأما الآثار التي احتج بها من أسقط ذلك، يەنى ئوقۇمىساقمۇ بولىدۇ دېگەن ئىمام مالىكنىڭ دەلىل قىلغان ھەدىسلىرى. حديث ابن مغفل قال، نېمە چۈشۈپ قاپتۇ مانا؟ حديث ابن عبد الله ابن مغفل دەڭلار. حديث ابن عبد الله ابن مغفل. چۈنكى ئابدۇللا ئىبن مۇغەففەل بۇ ساھابە، كاتتا ساھابىدىن. بۇنىڭ بالىسى ئىبنى ئابدۇللا ئىبنى مۇغەففەل. ئىبنى ئابدۇللانى يېزىڭلار. ئابدۇللا ئىبنى مۇغەففەل دېگەن ساھابىنىڭ ئوغلى رىۋايەت قىلغان ما ھەدىسنى دەلىل قىلدى دەيدۇ. سمعني أبي وأنا أقرأ بسم الله الرحمن الرحيم فقال يا بني إياك والحدث، إياك والمحدث دەپ كېلىدۇ. مۇھدەس دېگەن نېمە؟ يەنى بىدئەت. وكل محدثة بدعة. مۇھدەس دېگەن، يەنى كېيىن پەيدا قىلىۋېلىنغان ئىش دېگەن. إياك والحدث دەپتۇ. دىققەت قىل، مۇندا يېڭى پەيدا قىلىنغان ئىشلارنى قىلىپ سالما دېدى. فإني، چۈنكى مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇسام، ئەبۇ بەكرى بىلەنمۇ، ئۆمەر بىلەنمۇ ئوقۇدۇم. فلم أسمع رجلا منهم يقرأها. ئۇلارنىڭ ھېچقايسىسىنىڭ بۇنى ئوقۇغانلىقىنى ئاڭلىمىغان. دېمەك، يقرأها دېگەن مەن ئوقۇغانلىقىنى ئاڭلىمىدىم دېگەن گەپ مۇشۇ. ھازىر سەنئەت ئويىچە بىزنىڭ بىر تەرەپكە قايرىپ قويساق، ئوقۇغانلىقىنى ئاڭلىمىدىم دېگىنى ئوقۇمىدى دېگەن گەپ چىقمايدۇ بۇنىڭ. بەلكى ئىچىدە ئوقۇغاندۇ، ئادەتتە ئىچىدە ئوقۇيدىغان، ھەنەفىي مەزھەپ ئىچىدە ئوقۇيدىغان، سەن ئاڭلىغان بولۇشۇڭ مۇمكىن. ئەمدى ھەزرىتى ئۆمەر ھېلىقى نېمىنى، سۇبھانەكەللاھۇممىنى شۇ ئۈنلۈك ئوقۇپ قويغان، ئىچىدە ئوقۇپ ئاڭلىماي، بۇنى ھېچكىم بۇنداق ئوقۇمايدۇ دەپ سالمىسۇن دەپ ئۆگىتىپ قوياي دەپ ئۈنلۈك ئوقۇغان. ئۇنا يقرأها دېگەن مۇشۇ يەردە لم أسمع رجلا منهم يقرأها جهرا دېگەن مۇنداق مەنە چىقىدۇ بۇنىڭدا. بۇ ئېھتىماللىق ئەمدى ما دەلىل. مالىكىي مەزھەپكە بەك دەلىل بولالمايدۇ. ھەنەفىي مەزھەپكە بولىدۇ. قال أبو عمر بن عبد البر ابن مغفل رجل مجهول. بۇ ھازىر ئىبن مۇغەففەل دېگىنى ئابدۇللا ئىبن مۇغەففەلنىڭ بالىسى دېمەكچى. بولمىسا ئابدۇللا ئىبن مۇغەففەل دېگەن ساھابە ئۇ. كأنه علم على رأسه نار. ئابدۇللا ئىبن مۇغەففەل دېگەن كاتتا تونۇلغان ساھابە. دېمەك، ئاشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئابدۇللا ئىبن مۇغەففەلنىڭ ئوغلى، يەنى دادىسىدىن رىۋايەت قىلدىغۇ، بۇ كىملىكىنى ئۇقمايمىز دەيدۇ. ئەمەلىيەتتە بۇ ئىمام ئەھمەدنىڭ مۇسنەدىدە رىۋايەت كەلگەن بۇ. باشقا رىۋايەتلەردە بۇ يەزىد دەپ كەلگەن. يەزىد ئىبن ئابدۇللا ئىبن مۇغەففەل. نېمىكەن بۇ مەجھۇل دېگەن گېپى ھازىر. ئەبۇ ئۆمەر ئىبن ئابدۇلبەر ئۆزى ئۇقمايدىكەن بۇنى. يەنى ئۆزىنىڭ خەۋىرى يوقكەن. ئۆزىنىڭ بىلىم دائىرىسىدە يوقكەن. نېمىكەن ئۇ ئادەممۇ مەزۇر ئەمدى، مەجھۇل دەپتۇ، ئۆزى ئۇقمىغانلىق. لېكىن باشقا ئالىملار، باشقا مۇسنەد كىتابىدا شۇ ئىسمى بىلەن رىۋايەت قىلغان بولغاندىكىن، بولدى. دېمەك، ما رىۋايەتنى ئاجىز دەپ قارىغان، يەنى مالىكىي مەزھەپ دەلىل قىلغان بولسىمۇ، بۇ ئاجىز دېگەن. ئەمەلىيەتتە بۇ ئۇندا، بۇ تەرەپتىن ئاجىز ئەمەس. ومنها ما رواه مالك من حديث أنس رضي الله عنه أنه قال: قمت وراء أبي بكر وعمر وعثمان رضي الله عنهم فكلهم كان لا يقرأ بسم الله إذا افتتحوا الصلاة. ئوقۇمايتتى. بۇنىڭدىنمۇ نېمە چىقىدۇ؟ ئۈنلۈك ئوقۇمامتى يا پەقەت ئوقۇمامتى؟ بۇ پەقەت ئوقۇمامتى دېگەن ناتايىن، چۈنكى ئۇ ئىچىدە ئوقۇغاندىكىن ئۇقالمىغان گەپ. قال أبو عمر وفي بعض الروايات أنه قال خلف النبي صلى الله عليه وسلم فكان لا يقرأ بسم الله الرحمن الرحيم. يەنى بەزى رىۋايەتتە مۇنداق دەپمۇ كەپتۇ. قال أبو عمر: إلا أن أهل الحديث قالوا في حديث أنس هذا. دېمەك، مۇشۇ ئەنەس رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىستە ھەدىس ئالىملىرى نېمە دېدى؟ إن النقل فيه مضطرب اضطرابا لا تقوم به حجة. بەك ئېگىز-پەس كەلگەن بۇ ھەدىس. ھەر خىل رىۋايەت، ھەر خىل شەكىلدە كەلگەن. شۇڭا بۇ ھۆججەت بولالمايدۇ. وذلك أن مرة روي عنه مرفوعا إلى النبي صلى الله عليه وسلم ومرة لم يرفع. بەزى رەسۇلۇللا دېگەن، بەزى رەسۇلۇللا ئەمەس، ساھابىلەر دېگەن. ومنهم من يذكر عثمان ومن لا يذكره. بەزىلەر ئوسماننى دەگلىك، بەزى دېمەگلىك. ومنهم من يقول فكانوا يقرؤون بسم الله الرحمن الرحيم. بەزى بىسمىللانى ئوقۇيتتى دەپ كەلگەن. بەزىلەر ئوقۇمايتتى دەپ كەلگەن. يەنە بەزىلەر ئۈنلۈك ئوقۇمايتتى دەپ كەلگەن. ھەر خىل شەكىلدە كەلگەن. وأما الأحاديث المعارضة لهذا، يەنى بۇنىڭغا زىت كېلىدىغان ھەدىسلەرچۇ؟ يەنى ئوقۇش توغرىلىق كەلگەن دەيلى. فمنها حديث نعيم بن عبد الله المجمر قال: صليت خلف أبي هريرة فقرأ بسم الله الرحمن الرحيم قبل أم القرآن. فاتىھەدىن ئىلگىرى مۇنداق ئوقۇدى. وقبل السورة، سۈرىدىن ئىلگىرىمۇ ئوقۇدى دەيدۇ، ھە؟ يەنى ئىككى قېتىم ئوقۇدى دېگەن بولۇشى مۇمكىن ماۋۇ. فاتىھەدىن ئىلگىرى بىر، ئاندىن سۈرە ئوقۇشتىن ئىلگىرى بىر. ما شاپىئىيلەر شۇنداق ئوقۇيدىغۇ. سۈرىنى ئوقۇغان چاغدا بىسمىللاھىررەھمانىررەھىم دەيدۇ ئايرىم. وكبر في الخفض والرفع. بېشىنى كۆتەرگەندە، چۈشۈرگەن چاغدا تەكبىر ئېيتتى دەيدۇ. وقال: أنا أشبهكم بصلاة رسول الله صلى الله عليه وسلم. دېمەك، مەن سىلەرنىڭ ئاراڭلاردىكى رەسۇلۇللانىڭ نامىزىنى ئەڭ ئاشۇ ئوخشاش ئوقۇيالايدىغىنى مەن دەپتۇ. ومنها حديث ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يجهر ببسم الله الرحمن الرحيم. مانا، ئۈنلۈك ئوقۇيتتى دەپتۇ. ومنها حديث أم سلمة أنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يقرأ ببسم الله الرحمن الرحيم. ئۇممۇ سەلەمە رىۋايەت قىپتۇ. يەنى قانداق ئوقۇيدىكەن؟ يقرأ ببسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين دەپ بۇنداق ئوقۇيدىكەن. فاختلاف هذه الآثار أحد ما أوجب اختلافهم في قراءة بسم الله الرحمن الرحيم في الصلاة. والسبب الثاني، ئىككىنچى سەۋەب نېمە دېسە، كما قلنا، هو هل بسم الله الرحمن الرحيم آية من أم الكتاب وحدها أو من كل سورة أم ليست آية لا من أم الكتاب ولا من كل سورة. ھەر بىر سۈرىدىن بىر ئايەتمۇ؟ فاتىھەدىن بىر ئايەتمۇ؟ ياكى ھېچقايسىدىن بىر ئايەت ئەمەسمۇ؟ فمن رأى أنها آية من أم الكتاب أوجب قراءتها بوجوب قراءة أم الكتاب عنده في الصلاة. فاتىھەنى ئوقۇمىساڭ بولمايتتى. ئۇنداقكەن بىسمىللاھنى فاتىھەنىڭ بىر قىسمى بولغاندىكىن ئوقۇش شەرت. ومن رأى أنها آية من أول كل سورة وجب عندها أن يقرأها مع السورة. ھەر بىر سۈرىنىڭ ئالدىدىكى بىر ئايرىم ئايەت دەپ قالسا، سۈرە بىلەن بىللە ئوقۇيسەن دەپتۇ. ھە، شاپىئىي دېدى. وهذه المسألة قد كثر الاختلاف فيها. بۇنىڭدا بەك كۆپ تالاش-تارتىش بولۇپ كەتتى دەيدۇ. والمسألة محتملة. ئېھتىماللىق بار، شۇنداقمۇ؟ ولكن من أعجب ما وقع في هذه المسألة. ھەيران قالارلىقى بۇ مەسىلىدە. بۇلار مۇنداق دېگەن ئىدى. ربما اختلف فيه هل بسم الله الرحمن الرحيم آية من القرآن في غير سورة النمل. يەنى سۈرەتۇن نەملدا شۇ. سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكى. شۇنىڭدىن باشقا يەردە قۇرئاندىن بىر ئايەتمۇ دەپ تالاش-تارتىش بولدى دەيدۇ. ياكى إنما هي آية من القرآن في سورة النمل فقط. سۈرەتۇن نەملدىكى شۇ يەردىلا قۇرئاننىڭ ئايىتىمۇ، باشقا يەردىكى ئايەتمۇ دەپ تالاش-تارتىش بولدى دەيدۇ. ويحكون على جهة الرد على الشافعي. ئەمدى ئىمام شاپىئىگە رەددىيە بېرىش ئۈچۈن مۇنداق بىر ۋەقەلىكنى سۆزلەيدۇ ئالىم دەيدۇ. أنها لو كانت من القرآن في غير سورة النمل لبينه رسول الله صلى الله عليه وسلم لأن القرآن نقل متواترا. ئەگەر سۈرەتۇن نەملنىڭ ئايىتىدىن باشقا ئورۇندا قۇرئاننىڭ بىر ئايىتى بولىدىغان بولۇپ قالسا، رەسۇلۇللا بۇنى ئېنىق بايان قىلىپ بەرگەن بولاتتى دەيدۇ. ھازىر بۇ يەردە تالاش-تارتىش نېمە ئۈچۈن؟ ئېنىق بايان قىلمىغانلىقى ئۈچۈن دەيدۇ. يەنى قۇرئاننىڭ ئايىتى دەپ ئېنىق مۇنداق، يا فاتىھەنىڭ بىر ئايىتى ما دېگەن گەپ بولمىغاندىكەن، بۇنى بايان قىلىپ بېرىپتۇ ئەگەر شۇنداق بولغان بولسا. هذا الذي قاله القاضي. بۇ قادى كىم مۇشۇ يەردە؟ يا. ھە، ئىبن رۇشد ھازىر مۇشۇنىڭ جەريانىنى سۆزلەۋاتىدۇ. ئەل قادى ئەيياد. قادى دېگەن مالىكىي مەزھەپتە نېمە قىلسا، قادى ئەييادنى كۆرسىتىدۇ. قادى ئەيياد مۇنداق رەددىيە بېرىپتىكەن. بۇ ئەمدى خۇددى نېمە، مۇنداق يامانراق يەردىن تۇتۇۋالغان رەددىيە دەيمىز. قۇرئاننىڭ بىر ئايەتنىڭ بىر قىسمىلىقى ئۇنىڭ تالاش-تارتىش يوق. ھازىر مەسىلە ئاشۇنىڭدىن باشقا ئورۇندا، باشقا سۈرىنىڭ بىرەرسىنىڭ بىر ئايىتى بولاپ قالغان بولسا، بۇنى رەسۇلۇللا بايان قىلىپتۇ ئەمەسمۇ؟ چۈنكى قۇرئان ھەممىسى مۇتەۋاتىر نەقىل قىلىنغان تۇرۇپ، بۇ بىر ئايەتتە بۇندا ئېھتىماللىق بولامدۇ؟ هذا الذي قاله القاضي عياض في الرد على الشافعي وظن أنه قاطع. مانا بۇنىڭدا بولدى بۇ يەردە مەسىلە تۈگىدى مانا نېمە بىلەن دەپ. مات قىلىۋەتتىم دېمەكچى. قادى ئەيياد مۇشۇنىڭ بىلەن بولدى. شاپىئىيلار تۈگەشتى دەپ قارىدى دەيدۇ. بۇ مەسىلىنى كەچۈرەتتىم دەپ قاراپتۇ-دە. ئەمدى ئەبۇ ھامىد، ۋە ئەمما ئەبۇ ھامىد ئەل غەزالىنى دېمەكچى. مۇھەممەد ئىبن مۇھەممەد ئىبن مۇھەممەد ئەل غەزالى، ئەبۇ ھامىد، صاحب الإحياء، فانتصر بهذا بأن قال: إنه أيضا لو كان من غير القرآن لوجب على رسول الله صلى الله عليه وسلم أن يبين ذلك. بۇ ئەمدى انتصر لهذا دېگەن نېمە دېمەكچى؟ ئىمام شاپىئىي تەرىپىدە تۇرۇپ، ئىمام شاپىئىينى قوغداپتۇ. ئىمام شاپىئىينى قوغداشقا بۇ سەكرەپ چىقىپتۇ. چىقىپ، نېمە دەپتۇ؟ غەچچە تەتۈرلا ئۆرۈپ بۇنى. تەتۈر ئۆرۈپ، ئەگەر قۇرئاندىن ئەمەس بولسىمۇ، قۇرئاندا ئەمەس دەپ قويۇش كېرەكتى. قۇرئاندا ئەمەس دېدىما؟ ياق. لېكىن بۇ قۇرئاندىن بولۇش ئېھتىمالى بار. ھە، چۈنكى بۇنىڭ نېمىسى بار دەيدۇ. دەپ بۇ نەتىجە نېمە دېمەكچى ئەمدى؟ ھازىر مۇشۇ يەردە بىر خىل نېمە بار دەيدۇ. بىز قۇرئاندىنمىكى دەپ مۇنداق ئويلايمىز دەيدۇ. مۇشۇ ئويلىشىمىز بىلەن ئەمەل قىلساق كۇپايە شۇ. چۈنكى بەزىدە زان بىلەن ئەمەل قىلىشمۇ ھېساب بولىدۇ دەيدۇ. زان بىلەن ئەمەل قىلىش بار، مۇشۇ كۇپايە. والظن في طريقه دەپ قويىدۇ ئۇسۇل فىقىدا. ئەمەل قىلىش جەھەتتە زان مۇشۇ يەردە كۇپايە. چۈنكى زان بۇ يەردىكى ھېلىقى تەرەددۇت مەنىسىدە ئەمەس. شەك مەنىسى، تەرەددۇت مەنىسىدە ئەمەس. بىر تەرەپ سەل ئېغىر باسقان، 60%، 70%كە چىققان چاغدا بۇ زان بولدى دەپ دېمەكچى. ئۇنداق بولغاندىكىن بىز زان بىلەن ئەمەل قىلماي، مىسال، ئاجىز زان بىلەن ئەمەل قىلامتۇق؟ بۇ ئەقلىي مۇسەللەم گەپ. بۇ ئەمدى مەنتىقچىل بولغاندىكىن غەزالى غەچچىدە ئۇستىلىق بىلەن مۇنداق جاۋاب بېرىپتۇ. بىز مۇنازىرە قىلساق، مۇنداقلىققا دەلىل يوق دېسە، سىزنىڭ دېگەن مۇنداقلىققىمۇ دەلىل يوق دەيمىزغۇ؟ شۇنىڭغا ئوخشاش. وهذا كله تخبط وشيء غير مفهوم. بۇ بەك قالايمىقان دەسسىگەنلىك دەيدۇ. بۇنداق تالاش تارتىش بۇ قالايمىقانغا ئېلىپ قويغانلىقتىن ئىبارەت. ھازىر ئىككىلىسىنىڭ مۇنداق شەكىلدە بەھس قىلماسلىق كېرەك بۇنى دەيدۇ. فإنه، چۈنكى نېمە ئۈچۈن بۇ ما قالايمىقان گەپ بولۇپ كەتتى، بۇ ئارتۇق گەپ بولۇپ كەتتى دېمەكچى. تۈگىدى. وهذا كله دېگىنى ھازىر ئىبن رۇشدنىڭ سۆزى. فإنه كيف يجوز في الآية الواحدة بعينها أن يقال فيها إنها من القرآن في موضع وإنها ليس من القرآن في موضع آخر. چۈنكى بىر ئايەتنىڭ ئۆزىدە بۇ قۇرئاننىڭ پالان يېرىدىن بىر ئايەت، يەنى پۇلان يەردىن بىر ئايەت ئەمەس، بۇ قۇرئاننىڭ ئايىتى بۇ، مۇنداق دەيمىز دېمەكچى. قۇرئاننىڭ ئايىتىمۇ، ئايىتى ئەمەسمۇ؟ قۇرئاننىڭ ئايىتى. نەدە كەلگەن بولسا، قۇرئاننىڭ ئايىتى بۇ. مۇنداق دېمەكچى. ما ئىبن رۇشدنىڭ ئۆزىنىڭ ھازىر نېمىسى. بل يقال، مۇنداق دېيىش كېرەك دەيدۇ. إن بسم الله الرحمن الرحيم قد ثبت أنها من القرآن حيثما ذكرت. نەدە كەلگەن بولسا، قۇرئان كەرىمدە كەلگەنلىكى ئېنىق ئىسپاتلاندى دەيدۇ. وأنها آية من سورة النمل. ئاشۇ سۈرەتۇن نەملدىنمۇ بىر ئايەت يا بىر ئايەتنىڭ بىر قىسمى دەيلى. وهل هي، ئەمدى مەسىلە بۇ يەردە. هل هي آية من سورة أم القرآن؟ فاتىھە سۈرىسىنىڭ بىر ئايىتىمۇ؟ ئاندىن يا باشقا سۈرىنىڭ ھەممىسىدىن بىر ئايەتمۇ؟ مانا تالاش تارتىش بار دەيدۇ. يەنى ھەر بىر سۈرىنىڭ باشلىنىشتا بىسمىللا بىلەن باشلايدىغان ئاندا بىر باشلىغۇچ ئايەتمۇ؟ بۇنىڭدا مەسىلە بار. تالاش تارتىش مۇشۇ يەردە. ئۇ قۇرئاندىنمۇ، قۇرئاندا ئەمەسمۇ، مۇنداق دېسە قاملاشمايدۇ. ئۇ قۇرئاندىن زادى، قۇرئاندا بار ئايەت ئۇ. لېكىن فاتىھەنىڭ بىر ئايىتىمۇ، باشقا سۈرىنىڭ بېشىدا كېلىدىغان بىر ئايەتمۇ دەپ مۇنداق تالاش تارتىش قىلىمىز. ھازىر بۇ يەردە مەسىلە تالاش تارتىش قىلىش ئۇسۇل، مۇنازىرە قىلىش ئۇسۇلىغا ئېتىراز بىلدۈرۈۋاتىدۇ. پەيلاسوپ بولغاندىكىن ئىشنى رۇسلاپ قويۇۋاتىدۇ. والمسألة محتملة. ئەمدى بۇنىڭدا ما ئىختىلاپ كەلسەك، بۇ ئېھتىماللىق بار. وذلك أن في سائر السور فاتحة. چۈنكى ھەر بىر سۈرىنىڭ ئالدىدا بۇ باشلانغۇچ بار بۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. وهي جزء من سورة النمل. سۈرەتۇن نەملنىڭمۇ ئايىتىنىڭ بىر قىسمى. فتأمل هذا فإنه بين. مانا دېمەك، بۇ يەردە تالاش تارتىش دائىرىسى نەدە، بۇنى بەلگىلەشتە ئېنىق چىقىپ تۇرۇپتۇ. تالاش تارتىش قىلمايدىغان يەرنى بۇ ئىككىسىنى ئارىلاشتۇرۇپ تالاش تارتىش قىلمايلى دېمەكچى. ئەمدى بۇ راجىھ قاراشچۇ؟ راجىھ قاراشنى ئەمدى ھەممەيلەن ئولتۇرغانلار بىرسىنى تاللىشى مۇمكىن. ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىدا شۇنداقتا، ليس آية من الفاتحة ولا من السور، وإنما افتتاح للتبرك بها. ھېچقايسى بىر سۈرىنىڭ باشتا كەلگەن، شۇ سۈرىنىڭ ئىچىدىكى بىر ئايەت ئەمەس، لېكىن سىرتىدا كەلگەن سۈرىنى باشلاپ ئوقۇيدىغان ئايرىم بىر ئايەت. ئەمەلىيەتتە مۇشۇ ئەبۇ ھەنىفىنىڭ مۇشۇ جانلىق. يەتتە ئايەت دېگەن شۇ بىر ھەدىسنى قىلىپ، يەتتە ئايەت دەپ بەرگەن بولۇپتۇ. شۇنىڭ كەينىدىن ئاندىن نېمىدە؟ ئەگەر سەبئە ئايەت دەپ، ھە. ھە. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئالمىغان تەقدىردە ئايەت دېمىسەك، ئالتە بولۇپ قالىدۇ. قالىدۇ. ئۇ بەلكى. بۇنى شەرىف ئاببادى دېگەن بۇ نېمە بولسا، شافىئىي ھەق گەپ، والحق كما نرى مع المؤلف رحمه الله وقول الشافعي. ئىمام ئىبن تەيمىيە ئىختىياراتىدا ھەر بىر سۈرىدىن ئۇنداق بىر ئايەت ئەمەس دېگەن تەرجىھ. ھە؟ باشقا سۈرىدىن بىر ئايەت ئەمەس دېسە، مەسىلەن، باشقا سۈرىدىن بىر ئايەت، گويا ئېنىق نېمىدە ھەدىستە كەلمىگەنىكەن. ئاندا سۈرەدىن باشقا سۈرىنىڭ بېشىدا بىر ئايەت دېمىسىمۇ، سۈرە فاتىھەگە رەسۇلۇللا دېگەندەك كەلگەن. ئاندىن يەنە بىر سەھىھ ھەدىستە. فاتىھەنى بىر ئايەت دەپ قارىسا، ئۇندا ئوتتۇرىدىن چىققانلىقى يوق-دە، مەسىلەن. شاپىئىدە ئىككىلىسى سۈرە فاتىھەنىڭ ھەر بىر سۈرىدىن بىر ئايەت دەيدۇ. ھەنەپىي مەزھەپ دەيدۇ، ئىككىلىسىدە ئەمەس دەيدۇ. ئوتتۇرىدىن چىققان مۇنداق ھەدىستە كەلگەن، فاتىھەدە بىر ئايەت، سۈرىدە بىر ئايەت ئەمەس دېگەن. يەنە بىر ھەدىستە، قسمت الصلاة بيني وبين عبدي، فإذا قال الحمد لله حمدني ربي دەيدۇ. قسمت الصلاة دېگەن ما ھەدىستە، بىسمىللا دېسە مۇنداق دەيمەن، ئاندىن ئەلھەمدۇلىللا دېمەيدۇ. ئەلھەمدۇلىللا دىنلا باشلايدۇ. بۇ فاتىھەنىڭ سۈرىسىنىڭ بىر ئايەت ئەمەس دېگەننىڭ دەلىلى. بۇمۇ سەھىھ ھەدىس. يا ئۇ دەلىللەر ئىككىلى تەرەپ دەلىل كۆرسىتىدىغانلار يامان جىق. لېكىن بۇندا ئۆلىمالارنىڭ بەزى ئالىمنىڭ تەرجىھىگە نېمە قىلساق، ئەمدى ئىمام ئىبن تەيمىيە ئانداق تەرجىھ قىپتۇ. ھەنىپىنىڭ شۇ كۈچلۈك بولغاندىكىن شۇنى تەرجىھ. ئەمما ئادەمنىڭ تەرجىھى ئوخشاش بولمايدۇ. سۈرە فاتىھەنىڭ بىر ئايەت ئىكەنلىكىگە ئىجما قىلىنغان. يەنە چېكىدىن بۇ مۇشۇنداق جىق ئىختىلاپلىشىپ كەتكەن مەسىلە تۇرسا قانداق ئىجما دېگىلى بولىدۇ؟ يا، قۇرئاننىڭ نېمىسىگە. يا، ھازىر مانا، ھازىر ئىجما بولدى، ھازىر مودا بولدى دېسىمۇ بولدى. ھە. ھازىر مۇندا كۆپىنچە مۇندا دەيدۇ دەپ. يا، مۇشۇ قۇرئاننىڭ نېمىسىنى تەرقىم، مۇشۇ ئايەتنىڭ نېمىلىرىنى ساناشنىڭ ئىچىدە ئۇمۇل مۇسھەفتا. ئەمما رەسمىي مۇسھەفتە، ئۇلۇمۇل قۇرئاندا، قۇرئان يېزىش نېمىسىدە مۇشۇنى ئېلىشى مۇمكىن. ھۆكۈم جەھەتتىن ئۇلۇمۇل قۇرئان ئالىملىرىنىڭ ئىچىدە مۇشۇ ئىختىلاپ بار ئەمدى. لېكىن ئۇ يېزىپ، مەسىلەن، نومۇر قويۇپ قويغىنىمۇ، ئۇمۇ چوقۇم ئۇ ئايەتتە دېگىنىنى بىلدۈرمەيدۇ. چۈنكى نومۇر قويۇش يەنە شۇ، مۇشۇ ئىختىلاپلاشقان ئالىملار قويىدىغان نەرسە. فاتىھەنىڭ بېشىدىكى بىسمىللانىڭ بېشىغا بىرىنچى ئايەت دەيدۇ. لېكىن باشقا سۈرىگە يازمايدۇ. باشقىنىڭكىدە شۇ ئايرىم. جىمجىت. باشقا ئەلىف لام مىم دەپ باشلانسا بىر ئايەت. چۈنكى بۇ بىر كۈچلۈك قاراشلارنىڭ بىرسى بولغاندىكىن، شۇنى ئېلىپ يازغان بولۇشى مۇمكىن. ھەم نېمە دەيدىكەن، قۇرئاننىڭ باشلىنىشى بولغاندىكىن، بىسمىللاھىر، سۈرە فاتىھە. ئۇنىڭ دەسلەپ ھەر قانداق پەيغەمبەرنىڭ ھەدىسىمۇ بىسمىللا. كل شيء لم يبدأ بسم الله فهو أجذم أقطع أبتر دەپ كەلگەن. فكيف بكتاب الله. قۇرئان، بىسمىللا كەلتۈرۈپ، قۇرئان ئاللانىڭ كالامى دېسە، بۇنىڭ بېشى بىسمىللا دېسە. يا شۇ مەسىلەن، ئايرىم بىر ئايەت دېسەك، شۇ بەشتە ئىستىفتاھ ئۈچۈن مانا. ئەبۇ ھەنىفە ئىستىفتاھ ئۈچۈن كەلگەن دېسە، شۇنى چۈشۈرۈۋېتىڭ. دېمەك، بۇنىڭدا زادى ئۇ تالاش-تارتىش دائىرىسى بەك كەڭ. مۇندا بىر ھەدىسنى ئوقۇپ، تەكشۈرۈپ، دەلىلنى بىر مەزھەپ تىزسا، ھە، راست، مانا كۈچلۈككەن دەپ قالىدۇ. يەنە بىرسى، ئۇنىڭكىنى كۆرسەك، ۋاي راست، بۇنىڭمۇ كۈچلۈككەن دەپ قالىدىغان بىر مەسىلە. ئۇنداق ئېنىق، ئۇنداق كېسىۋەتكىلى بولمايدۇ. ئەمدى بۇ بىسمىللا ئۈنلۈك ئوقۇش، ئوقۇماسلىق نېمە؟ ما ئىمام ئىبن قەييىمنىڭ بىر نېمىسى باركەن. بىز باشقا مەسىلىنى دەپ ئۆتتۇققۇ، مەسىلەن، ئىختىلاپلاشقان چوقۇم ئۇ يا ئۇنداق يا مۇنداق دەپ تۇرۇۋالمىساقمۇ، رەسۇل ئۇنداقمۇ قىلغان، بۇنداقمۇ قىلغان دېيىش مۇمكىنغۇ دېدۇق. مۇشۇ بىسمىللا دېگەن مەسىلىدە ئۈنلۈك دەمدۇق دېمەمدۇق. رەسۇلۇللا بەزى ئۈنلۈك دېگەن، بەزى ئىچىدە دېگەن، مۇنداق بولۇشى مۇمكىنغۇ. يەنى بەزى تېخى رەسۇلۇللا بەزى ئىچىدە ئوقۇيدىغان پېشىم ئەسىردەك نامازنىڭ بىرەر ئايەتنى ئۈنلۈك ئوقۇپ قوياتتى. كان يجهر بالآية أو آيتين أحيانا، بۇخارىيدە بار. نېمە ئۈچۈن؟ بۇ ئىچىدە ئوقۇيدىغان نامازدا ئارقىدا تۇرغانلار بىر نەرسە ئوقۇدىمۇ، ئوقۇمىدىمۇ، ئۇقالماي قالمىسۇن. ھە، بۇنى مۇنداق نەرسە ئوقۇش بار دەپ ئۇقتۇرۇپ قوياي دەپ ئۈنلۈك ئوقۇپ قوياتتى دەيدۇ. ئۇنداق رەسۇلۇللا بەزىدە ئۈنلۈك ئوقۇپ، بەزىدە ئىچىدە ئوقۇپ قېلىشى مۇمكىن دەيدۇ. زادۇل مائادتا ئۇنداق دەپتۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالام كان يجهر تارة ويخفيها أكثر. كۆپىنچە ئەھۋالدا ئىچىدە ئوقۇيتتى، لېكىن بىرەر-بىرەر ئۈنلۈك دەپ قويدى. يەنى مۇنداق دېيىش بار، ئۇقۇپ قېلىڭ دېيىش ئۈچۈن، ئۆگىتىش ئۈچۈن. ئەمدى مۇشۇ ھەقتە كەلگەن نېمىنى، نېمە دەپتۇ؟ فصحيح تلك الأحاديث غير صريح دەپتۇ. سەھىھلىرى سەرىھ ئەمەس. ئەمدى وصريحها غير صحيح. سەرىھ كەلگەنلىرى سەھىھ ئەمەس. دېگەنكىن بۇ ئېھتىمال. رەسۇلۇللا ئۈنلۈكمۇ دېگەن، ئىچىدىمۇ دېگەن، لېكىن كۆپىنچە ھالدا ئىچىدە دېگەن. ئەمدى بىرەر قېتىم ئۈنلۈك دېسەڭ مەيلى، ئىچىڭ دېسەڭ مەيلى. لېكىن ھەنەپىي مەزھەپنىڭ ئىچىدە دېيىش دەلىللىرى بەكرەك ئېغىر باسىدۇ ماڭا. كۈچلۈك. ئەمدى ئىككىنىڭ بىرىنى تاللىمىساق بولمايدۇ دەپ، يا ئۇنى تاللاڭ، يا بۇنى تاللاڭ دەپ قالسا، ھەنەپىي مەزھەپنىڭ كۈچلۈك چىقىدۇ. ئەمما ئىمام ئىبن قەييىمدەك مۇھەققىق ئالىمنىڭ نېمىسىنى قىلساق، مۇنداقمۇ قىلغان، مۇنداقمۇ قىلغان. بەزى مۇنداق قىلغان، لېكىن كۆپىنچە ھالدا ئىچىدە ئوقۇغان دېسە، ئۈنلۈك ئوقۇساڭ بولدى دېگەن گەپ چىقىدۇ. ئەمەلىيەتتە مۇشۇ راجىھ. بىر قېتىم بىسمىللانى ئۈنلۈك ئوقۇپ، يەنە ئىككىنچى ھەرىكەتتە ئۈنلۈك ئوقۇماي. مەيلى. مەيلى، چاتاق يوق. قۇرئاننى تولۇق ئىچىدە ئوقۇيدىغان نامازدىمۇ بىر ئايەتنى ئۈنلۈك ئوقۇپ قويساڭ مەيلى، ھېچنېمە بولمايدۇ. چۈنكى رەسۇلۇللا ئەمدى بىر ئايەتنى ئۈنلۈك ئوقۇپ نېمە قىلىپ قوياتتى. ھەدىستە بار شۇ. يەنى بەزى مەزھەپتە دېيىشى مۇمكىن. يەنى نېمىنى ۋاجىپ دەپ قارىسا. يەنى الجهر فيما يجهر به والإسرار فيما يسر به دەپ مۇنداق ۋاجىپ دەپ قارىسا، سەجدە سەھۋ دېيىشى مۇمكىن. لېكىن بۇ سۈننەت يا مۇستەھەب دېسە، ئۇ چاغدا دېمەيدۇ. ئەگەر ئانداق دېگەن قاراش بولسىمۇ، سەجدە سەھۋ كېتىدۇ دېگەن قاراشمۇ، سەھىھ ھەدىسنىڭغا قارىتا دەلىل بولالايدۇ. رەسۇلۇللا بىر ئادەم ئۈنلۈك ئوقۇيتتى، سەجدە سەھۋ قىلمىغانغۇ يەنە. دېمەك، ما مەسىلىنى بىز تەرجىھ قىلغان بولدۇق ئەمدى. شۇنداقمۇ؟ المسألة الخامسة: اتفق العلماء على أنه لا تجوز صلاة بغير قراءة لا عمدا ولا سهوا. قۇرئان ئوقۇماي ناماز ئوقۇش يوق. ئۇنتۇپ قالغان تەقدىردىمۇ شۇنداق دەيدۇ. ئۇنتۇپ قالغان تەقدىردىمۇ قۇرئان ئوقۇماي ناماز ئوقۇش يوق. شۇنداق بولغانىكەن، بىز بۇ يەردە مەھەللى ئىتتىپاق، بىر خىل ئىجما باركەن دەيمىز. ولا سهوا دېگىنى، شۇ ئۇنتۇپ قېلىپ، مەسىلەن، قۇرئان ئوقۇماي قاپتۇ، جىم تۇرۇپ قېلىپ، مۇنداق ئوقۇپ تۈگىتىپتۇ بۇ نامازنى. بۇ چاغ نامازنىڭ نامازى، يەنى بولمىدى دەيدۇ. إلا شيئا، پەقەتلا مۇنداق ئازراق بىر ئىختىلاپ سەۋەب بولغان رىۋايەت بار. ئۇ بولسىمۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن. أنه صلى فنسي القراءة. ئۇ بىر قېتىم ناماز ئوقۇپتۇ. ئوقۇپ، قۇرئان ئوقۇشنى ئۇنتۇپ قاپتۇ-دە. فقيل له في ذلك، جامائەت ئۆمەرگە قۇرئان ئوقۇماي قالدىغۇ دېدى، دېدى. كېيىن فقال، ئاپلا، كيف كان الركوع والسجود، رۇكۇ سەجدىدىن جايىدا قىلغاندىما دەپتۇ. فقيل حسن، جايىدا بولدى دەپتۇ. يەنى جامائەت جايىدا رۇكۇ سەجدە قىلدى دەپتۇ، ھە، ئۆمەرگە. فقال، ئۇنداق ھېچ گەپ يوق. ھېچ ۋەقەسى يوق دەپتۇ. وهو حديث غريب عندهم. بۇ ئاجىز ھەدىس مەنىدە. بىر خىل ئاجىزلىقنى ئىشارە قىلىۋاتىدۇ. غريب عندهم دېگىنى ئەمەلىيەتتە بۇ ئىمام شافىئى، ئىمام مالىكتىن رىۋايەت قىلغان ھەدىس بولۇپ، مۇنقەتىئ. ياكى يەنە بىر رىۋايەتتە ئۆمەر بۇنى قايتا ئوقۇغان دەپ. يەنى سەھىھ دېسەكمۇ، ئۆمەر قايتا ئوقۇغان دەپ بار، ئۇنداق بولغاندىكىن بۇ ئاساس بولالمايدۇ. ھەزرىتى ئەلىدىنمۇ رىۋايەت قىلىنىپتىكەن، لېكىن ئۇمۇ ئاجىز رىۋايەت. وهو حديث غريب عندهم أدخله مالك في موطئه في بعض الروايات. ئىمام مالىك مۇۋەتتادىمۇ ئەسلى يوق بۇ، لېكىن بەزى رىۋايەتلەردە بار. دېمەك، بۇ ئىمام مالىك بۇنى مۇۋەتتاغا كىرگۈزگەن، كىرگۈزمىگەنلىكىدە مەسىلە بار. كىتابنىڭ ئۆزىدە بارمۇ، يوقمۇ، مەسىلە باركەن. لېكىن ئىمام شافىئى ئىمام مالىكتىن رىۋايەت قىلغان بۇنى. كىتابنىڭ راۋىيلىرى ئەسلى بەزى بار، يوق دەپ ئىختىلاپ بار. ئەمدى ئىمام مالىكنىڭ مۇۋەتتاغا كىرگەن بولسىدى، بۇ ئەمدى ھەسەن يا سەھىھ دەپ قارايتتى بۇنى. چۈنكى ئىمام مالىكنىڭ نېمىسى مۇنداق سەنەد بىلەن كەلگىنى، ھەدىسلەر سەھىھ دەپ قارىلىدۇ دەپ، بولۇپمۇ مالىكىي مەزھەپتىكىلەر بەك نېمە قىلىدۇ. ئەمدى بەلاغ بولاپ قالسا، بەلەغەنى، بەلەغەنا دېگەن ئۇ باشقا. لېكىن سەنەد بىلەن مۇسنەد كەلگىنىنى سەھىھ دەپ قارايدۇ. ھەتتا بەزى بۇخارىي مۇسلىمنىڭ ئالدىدا قويىدىغانلىرىمۇ بار، مۇۋەتتانى. ئەمەلىيەتتە بەزى زەئىپ ھەدىسلەر بار. بار، بار. وإلا شيئا، يەنە مۇنداق بىر رىۋايەت بار، ئەمدى ما ئىجماغا قارشى چىقىدىغاننى. روي عن ابن عباس رضي الله عنهما أنه لا يقرأ، قانداق نامازدا؟ سىر ناماز. وأنه قال قرأ رسول الله صلى الله عليه وسلم في صلوات وسكت في أخرى. رەسۇلۇللا بەزى ناماز ئوقۇغان، بەزى ناماز جىم تۇرغان دەيدۇ. بۇ ئىبن ئابباسنىڭ ئۆزىدىن قارشى ياكى بۇنى ئېھتىماللىق بار دەيدۇ. فنقرأ فيما قرأ ونسكت فيما سكت. وسئل هل في الظهر والعصر قراءة؟ فقال لا. دېمەك، ئىبن مەسئۇدتىن مۇشۇنداق بىر رىۋايەت كەپ قالدى. لېكىن ھازىر تالاش-تارتىش مەسىلىسى زادى ئاشۇ ئوقۇمىسا ناماز بولاۋېرەمدۇ، بولمامدۇ؟ يالغۇز ئوقۇغان ئادەم ياكى ئىمام دەيلى. بۇ زادى ئوقۇمىسىمۇ ناماز، ناماز بولامدۇ، بولمامدۇ؟ ئارقىدا تۇرغان ئادەمنىڭ ئوقۇش ئوقۇماسلىقى ئۇ باشقا تالاش-تارتىش. چۈنكى ھېلىقى ئىمامنىڭ قىرائىتى شۇ ھېساب بولدى دەپ تۇرۇپ، بۇنى ئوقۇمىسىمۇ بولدى دېگەن يەرگە بارىدۇ. رەسۇلۇللا بەزى ناماز جىم تۇرغان، بەزى نامازدا ئوقۇغان. ئوقۇغان نامازدا ئوقۇيمىز، جىم تۇرغان جىم تۇرىمىز دەيدۇ. لېكىن بۇنى مۇنداق دېيىش كېرەك، يەنى جەھرىي ئوقۇمىغان، جىم تۇرغان راست، لېكىن ئىچىدە ئوقۇغان. شۇڭا بەزى بىر ئايەتنى ئۈنلۈك ئوقۇپ قويۇپتۇ، مەن ئوقۇۋاتىمەن دەپ ئۇقتۇرۇش ئۈچۈن. مۇنداق دېسەك بولىدۇ. ياكى ئەمدى بۇنى ئىمام ئىبن ئابباسنىڭ ئۆزىنىڭكى بىر چۈشىنىشى دەپ قارىساق بولىدۇ. وأخذ الجمهور بحديث خباب بن الأرت رضي الله عنه أنه صلى الله عليه وسلم كان يقرأ في الظهر والعصر. قيل فبأي شيء كنتم تعرفون ذلك؟ قال باضطراب لحيته. دېمەك، پېشىن بىلەن ئەسىردە قۇرئان ئوقۇيتتى دەپ كەلدى. بۇ سەھىھ، مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس. قانداق ئۇقتۇڭ، ئوقۇغان، ئوقۇمىغانلىقىنى دېسە، ما ھەدىستە باضطراب لحيته. يەنى بۇ ناماز تۇرۇپ رەسۇلۇللانىڭ ئىمامنىڭ نېمىسىگە قاراپ تۇرغانلىقىنى بىلدۈرىدۇ. شۇڭا بەزى ئالىملار ئىمامغا قاراپ، ئىش-ھەرىكىتىگە قاراپ تۇرساڭ بولىدۇ دەيدۇ. يەنى سەن ھېلىقى سەجدە قىلىدىغان يەرگە نېمىگە ئەمەس، ئالدى تەرەپكە ئىمامغا مۇنداق قاراپ تۇرساڭ بولىدۇ دەيدۇ. باضطراب لحيته دېگەندىن كېيىن، دېمەك، ياندا تەرەپ تۇرغانلىمۇ رەسۇلۇللاغا مۇنداق قاراپ تۇرغاندا، سول تەرەپكە، ئوڭ تەرەپكە. بولمىسا، ئېنىڭكىنىڭ مىدىرلىغىنىنى قانداق قىلىۋالىدۇ؟ ئۇزۇن تۇرغان ئادەم كۆرەلمەيدۇ. ھە. ئارقىدا تۇرغان ئادەم كۆرەلمەيدۇ. يەنى بەزى رىۋايەتتە كان يجهر بالآية أو الآيتين أحيانا دەپ. ئۇنداق بولغاندىكىن، ماۋۇلار ساقىلىنىڭ مىدىرلىغىنىنى ئۇقۇپتۇ. باشقىلار بىر ئايەتنى ئۈنلۈك ئوقۇغاندىن ئۇقتى. ئۇنداق بولغاندا ئوقۇيدۇ بۇنى. وتعلق الكوفيون بحديث ابن عباس رضي الله عنهما في ترك وجوب القراءة في الركعتين الأخيرتين من الصلاة لاستواء صلاة الجهر والسر في سكوت النبي صلى الله عليه وسلم في هاتين الركعتين. دېمەك، ئىبن ئابباسنىڭ مۇنداق بىر ھەدىسى كەلگەن. يۇقىرىدا بايان قىلدىغۇ، ئاخىر تۆت رەكەتلىكنىڭ ئاخىرقى ئىككى رەكىتى ئوقۇمايمىز دېگەندە، ئاشۇنى دەلىل قىلدى. لاستواء صلاة الجهر والسر في سكوت. رەسۇلۇللانىڭ بىز ئۈنلۈك ئوقۇغان نامىزى بولسۇن، ئىچىدە ئوقۇغان نامىزى بولسۇن، ئاخىرقى ئىككى رەكەتتە زادى بۇنىڭدا ئوقۇمايتتى، شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ ھەدىس، يەنى ئاخىرقى ئۈچىنچى، تۆتىنچى رەكەتتە ئوقۇمايدىغانلىقىمىزنىڭ دەلىلى دەپ تۇرۇپ. قرأ في صلوات وسكت في صلوات أخرى دېدى. يا مۇشۇندا ئەمدى بىزنىڭ چۈشىنىشىمىزدە بۇ ئۈنلۈك ئوقۇدى، جىم تۇردى، يا ئىچىدە ئوقۇدى دەپ مۇنداق چۈشەنسەكمۇ بولىدۇ. سكت دېگىنى لم يقرأ جهرا، قرأ دېگەن قرأ جهرا. مۇنداق دېسەك بۇ جايىدا چىقىدۇ. ئىبن ئابباس ئىچىدە ئوقۇش، ئۈنلۈك ئوقۇشنى دېمەكچى دېسەك ئايدىڭلىشىدۇ. چۈنكى بۇنىڭدا سۆزنىڭ لەپزىنى جىم تۇردى دېگەنمۇ ئۇنداق چىقىپ كەتمەيدۇ. سكت دېدى. بىز ئاڭلىمىدۇق، بىزگە ئۈنلۈك ئاڭلانمىدى دېگەن بار. دېمەك، بۇنىڭدا ئەمدى جۇمھۇر ياكى ئىجما دەرىجىلىك نېمە ئىكەن، ئىتتىپاق باركەن. قۇرئان ئوقۇش كېرەكلىكى چىقىدۇ. قۇرئان، يەنى قىرائە ركن من الصلاة. ئەمدى واختلفوا في القراءة الواجبة في الصلاة. يەنى نامازدا پەرز بولغان قىرائەت قالسا. فرأى بعضهم أن الواجب من ذلك أم القرآن لمن حفظها. قۇرئان يادلاپ ئالغانلار پاتىھەنى ئوقۇش ۋاجىپ. وأن ما عداها ليس فيه توقيت. پاتىھەدىن كېيىن ئاندىن مانچىلىك دەپ بەلگىلەش يوق، خالىغانچە ئوقۇسا بولىدۇ. ومن هؤلاء من أوجبها في كل ركعة. ھەر بىر رەكەتتە ئوقۇيسەن دېگەنلىرىمۇ بار. ومنهم من أوجبها في أكثر الصلاة. نامازنىڭ كۆپ قىسمىدا ئوقۇيسەن دېگەنلىرىمۇ بار. ومنهم من أوجبها في نصف الصلاة. دېمەك، ئىمام ئەبۇ ھەنىفە نىسف سالادا ياكى ئەكسەر دېگەندەك مۇشۇ قاراشتا. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى مۇشۇ پەرز بولغان قىرائەت ئىككى رەكەتتە، لېكىن غەيرىي مۇئەييەن. في ركعتين ليس بأعيانها دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر ئادەم مەسىلەن ئىككى رەكەت ناماز ئوقۇماقچى بولسا، ئىككى رەكەتتە ئىككى رەكەت قىرائەت قىلىش كېرەك. ئۈچ رەكەت ناماز ئوقۇماقچى بولسا، بىرىنچى رەكەتتە ئوقۇماي، مەسىلەن ئىككىنچى، ئۈچىنچىدە ئوقۇسۇن مەيلى. تۆت رەكەت ئوقۇماقچى بولسا، ئىككىنچى، تۆتىنچى رەكەتتە ئوقۇسۇن مەيلى. مەسىلەن. دېمەك، ئۇ پالان رەكەتتە چوقۇم ئوقۇشۇڭ كېرەك، مانىدا ئوقۇمىساڭ بولىدۇ دېگەن گەپ يوق. ئىككى رەكەتتە ئوقۇيسەن. مۇندا ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپى. بەزىلەر بىرىنچى رەكەتتىلا ئوقۇساڭ بولدى. ئوقۇغان بولدىغۇ ئەمدى. ئۇنداق دەپتۇ. بەزىلەر يېرىمى دەپتۇ. بەزىلەر كۆپ قىسمى دەپتۇ. يەنى تۆت رەكەتلىك بولسا ئۈچ رەكەتتە ئوقۇشۇڭ كېرەك دېگەن. وبالأول قال الشافعي. يەنى پاتىھە ئوقۇشتا. شۇنداقمۇ؟ وهي أشهر رواية عن مالك. ئىمام مالىكتىنمۇ بۇ مەشھۇر رىۋايەتكەن. وقد روي عنه أنه إن قرأها في ركعتين من الرباعية أجزأه. ئۇنىڭدىن تۆت رەكەتلىك نامازنىڭ ئىككى رەكىتى يېرىمىدا ئوقۇسا بولىدۇ دېگەن قاراش باركەن. نصفه دېگەن قاراش شۇكەن. وأما من رأى أنها تجزئ في ركعة، بىر رەكەتتە ئوقۇسىمۇ بولىدۇ دەپ قارىغانلار ھەسەن بەسرى ئىكەن. يەنى بەسرە شەھىرىدىكى ئۆلىمانىڭ كۆپىنچىسى. وأما أبو حنيفة، كۇفىلىكلەر، فالواجب عنده إنما هو قراءة القرآن أي آية اتفقت أن تقرأ. ئەمدى ماۋۇ ھېلىقى مىقدارغا كەلگەن گەپ ماۋۇ. قايسى رەكەتتە دېگەن گەپ ئەمەس. ھازىر مانا مۇئەللىپلەر ئارىلاشتۇردى ھازىر. مەسىلە ئىككى يەردە ئىختىلاپ بار ھازىر. قۇرئاننى قانچىلىك، قايسى سۈرە قانچىلىك ئوقۇش مەسىلىسى. سۈرە پاتىھە ئوقۇمدۇ يا قانداق بىر ئايەت ئوقۇساق بولامدۇ، بەش ئايەت ئوقۇمدۇ، ئۈچ ئايەت ئوقۇمدۇ؟ يەنە بىر مەسىلە، قۇرئاننى بىر رەكەتتە ئوقۇساڭ بولامدۇ يا ھەممە رەكەتتە ئوقۇشۇڭ كېرەكمۇ يا كۆپ قىسمىدىمۇ يا يېرىمىدىمۇ؟ ھازىر ماۋۇ ئايرىم مەسىلە. قانچىلىك قۇرئان ئوقۇساڭ، ئاندىن مۇشۇ رۇكنى ئادا بولىدۇ دېگەن مەسىلە. ئىمام ئەبۇ ھەنىفە دەيدۇ، قراءة القرآن في أي آية اتفقت أن تقرأ. قانداق بىر ئايەتنى ئوقۇساڭ بولىدۇ دېدى. قىرائە دېگەن ئىسىمغا ئۇدۇل كېلىدىغان، ئوقۇدى دېگەنگە لايىقلاپ ئوقۇساڭ بولىدۇ دېدى. يەنى لېكىن ئەمدى ھەنىپىي مەزھەپتىكى ئالىملار بۇ مۇنداق تەھلىل قىلىپ، قانچىلىك ئوقۇساق بىر نەرسە ئوقۇغان بولىمىز دەپ، بەزىلەر ئۇزۇن بىر ئايەت، بەزىلەر قىسقا ئايەتتە ئۈچى، يا بىر قىسقا سۈرە دەپ مۇنداق بەلگىلەپ باققان. شۇڭا بۇ يەردە مانا وحد أصحابه، يەنى شاگىرتلىرى مۇنداق بەلگىلىدى. قىسقا ئايەتتە ئۈچى، ياكى ئۇزۇن بىر ئايەت، ھېلىقى دەينە، يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين دېگەن بىر سەھىپە كېلىدىغان ئايەت بۇ. شۇڭا ئوخشاش ئۇزۇن ئايەت بولسىمۇ بولىدۇ دېدى. وهذا في الركعتين الأوليين. بۇ دەسلەپكى ئىككى رەكەتتە ئوقۇلۇشى كېرەك دەيدۇ. بۇ دەسلەپكى ئىككى رەكەتتە ئوقۇش يا ھازىر بۇ ھېلىقى ۋاجىپلىق نېمىگە چىرىپ كەپتۇ دەيدۇ. رۇكنلۇق نېمىسى ئەمەس. لېكىن رۇكن بولاشتا ئاشۇ نامازنىڭ قانداق ئىككى رەكەتتە ئوقۇساڭ بولىدۇ دەيدۇ. ئالدىدىكى، ئارقىدىكى، ئارىلاش مۇنداق بولىدۇ. ھازىر مانا پەرز، ۋاجىپ دېگەن مەنە بۇنى ھازىر ھەممىنى رۇكن دېگەننى ئىستىلاھ جەھەتتە ۋاجىپ دەپ ئارىلاشتۇرىدۇ. ئەمەلىيەتتە رۇكنى ئادا بولاشتا تۆت رەكەتنىڭ ئالدىدىكى بولسۇن، ئارىسىدىكى بولسۇن، كېيىنكى بولسۇن، پەقەت ئىككى رەكەت ئوقۇسا رۇكنى ئادا تاپتى. ئەمدى ۋاجىپ، مەسىلەن، سەن قىلمىساڭ گۇناھكار بولىدىغان. ئەگەر بۇنى قىلماي قالساڭ گۇناھكار بولىدىغان، نامىزىڭ ناماز بولىدىغان دائىرىگە كەلسەك، بىز ئالدىدىكى ئىككى رەكەتتە ئوقۇشۇڭ ۋاجىپ دەيدۇ. وأما في الأخيرتين فيستحب عنده التسبيح فيهما دون القراءة. ئاخىرقى ئىككى رەكەتتە ئەبۇ ھەنىفە نېمە دېدى؟ تەسبىھ ئېيتىمىز، قۇرئان ئوقۇمايمىز دېدى. يەنە بىر رىۋايەتتە جىم تۇرىمىز دەپ بار. ئەلۋەتتە، مەمۇم زادى جىم تۇرىدۇ. نېمە؟ ئىمام ياكى مۇنفەرىد، زادى قۇرئان ئوقۇش كېرەك بولغان ئادەم، بۇ جىم تۇرىدۇ. ئۈچىنچى، تۆتىنچى رەكەتتە جىم تۇرىدۇ. ئىمام ئەبۇ ھەنىپە يەنە ئىختىيارىي قويۇپ قويغان رىۋايەت بار. جىم تۇرىدۇ دېگەن قاراش بار. يەنى خالىساڭ تەسبىھ ئېيت، خالىساڭ جىم تۇر، خالىساڭ قۇرئان ئوقۇ. يەنى قۇرئان ئوقۇساڭ بولدى دەيدۇ مانا قاراشتا. ئۇ مەيلى دېمەكچى. دېمەك، ھەنىپىي مەزھەپتە پاتىھە مۇئەييەن ئەمەس، يەنى بۇ ئۇنداق پەرز ئەمەس ئوقۇشى. يەنى ۋاجىپ دەيدۇ. لېكىن بۇ يەردە ئاشۇ پاتىھەنى بەلگىلىۋالمايدۇ. وبه قال الكوفيون، كۇفىلىكلەر، ئەبۇ ھەنىفىمۇ بار، مۇنداق قارىدى. والجمهور يستحبون القراءة فيها كلها. ئەمدى جۇمھۇر تۆت رەكەتنىڭ ھەممىسىنى ئوقۇيسەن دەيدۇ. والسبب في هذا الاختلاف تعارض الآثار في هذا الباب. ھەدىسلەر بىر-بىرىگە زىت كەپ قالغانلىقتىن شۇنداق بولۇپ قالدى. ومعارضة ظاهر الكتاب للأثر. قۇرئاننىڭ ئايىتىنىڭكى زاھىر دالالىتى ئەسەرگە خىلاپ كەپ قالدى. أما الآثار المتعارضة في ذلك فأحدها حديث أبي هريرة الثابت أن رجلا دخل المسجد فصلى ثم جاء فسلم على النبي صلى الله عليه وسلم فرد عليه النبي صلى الله عليه وسلم السلام وقال: ارجع فصل فإنك لم تصل. فصلى ثم جاء فأمره بالرجوع فعل ذلك ثلاث مرات فقال: والذي بعثك بالحق ما أحسن غيره. فقال صلى الله عليه وسلم: إذا قمت إلى الصلاة فأسبغ الوضوء ثم استقبل القبلة فكبر ثم اقرأ ما تيسر معك من القرآن ثم اركع حتى تطمئن راكعا ثم اركع حتى تعتدل قائما ثم اسجد حتى تطمئن ساجدا ثم ارفع حتى تطمئن جالسا ثم اسجد حتى تطمئن ساجدا ثم ارفع حتى تستوي قائما ثم افعل ذلك في صلاتك كلها. دېمەك، مۇشۇ ھەدىس ھازىر حديث المسيء صلاته. نامازنى جايىدا ئوقۇيالمىغان ئادەمنىڭ ھەدىسى دەپ مەشھۇر ئەمدى. بۇنىڭ ئۆزىنىڭ ساھابىنىڭ ئىسمىنىمۇ دېمەي، حديث المسيء صلاته دەپلا مۇنداق داڭلىق بولۇپ كەتكەن. تەئدىل ئەركان، پەرز دېيىش مۇشۇنىڭدىن چىقىدۇ. ئاندا افعل ذلك في صلاتك كلها دېگەندىن ھەر بىر رەكەتتە قۇرئان ئوقۇش چىقىدۇ مۇشۇنىڭدىن. دېمەك، بۇ ناماز ھەققىدىكى ئەڭ مۇھىم ھەدىسلەرنىڭ بىرسى. ئاشۇنداق مەشھۇر بولغان بۇ. حديث المسيء صلاته دېسە ھەممە ئادەم غاچچىدا ئۇقىدۇ بۇنى. لېكىن پالانىنىڭ دېسە تونۇمايدۇ-دە. پالانىنىڭ ھەدىسى دەپ قويسا، ھەدىسنى ئېنىق دېمىسەم شۇنى ئۇقالمايدۇ. بۇ بەلكى ھېلىقى يۆگەش ئۈچۈن بولغان ئىش. نامازنى جايىدا ئوقۇيالمىغان دەپ مۇنداق ئەيىبلىنىش بولمىسۇن دەپ يۆگەش ئۈچۈن دېگەن بولۇشى مۇمكىن. ياكى بەكرەك مۇنداق چۈشىنىشلىك بولدى مۇنداق دېسە. ئاندىن كېيىن بىر مۇددەتتىن كېيىن بۇ مۇنداق ئىستىلاھ بولۇپ قالغاندىن كېيىن، ھازىر شۇ حديث المسيء صلاته دەيمىز ئەمدى. حديث ذي اليدين. ئەمدى المعارض لهذا فحديثان ثابتان متفق عليهما. بۇنىڭغا زىت كېلىدىغان مۇتتەپەق ئەلەيھى ھەدىسلەر ئىككىسى بار دەيدۇ. أحدهما حديث عبادة بن الصامت أنه صلى الله عليه وسلم قال: لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب. بۇمۇ زىت كەلدى. پاتىھەنى مۇئەييەنلەشتۈردى ھازىر، ھە؟ وحديث أبي هريرة رضي الله عنه أيضا أن رسول الله صلى الله عليه وسلم قال: من صلى صلاة لم يقرأ فيها بأم القرآن فهي خداج، فهي خداج، فهي خداج ثلاثا. يەنى ناقىسا دېمەكچى، خىداج دېگەن. كەم بولۇپ قالىدۇ دەپ. ئەمدى لا سالاتا دېگەننى بىز ھېلىقى ئۆتكەنكىدەك نېمە قىلساق، لا سالات دېگەندىن مەقسەت نېمە؟ ظاهرها غير مراد. متفق عليه، شۇنداقمۇ؟ رفع عن أمتي الخطأ والنسيان دېگەندەك. بۇ خاتا نىسياننىڭ ئۆزى ئاسماندا كۆتۈرۈلۈپ كەتمەيدۇ. ئۇنىڭ چوقۇم يا ھۆكمى يا گۇناھى بولىدۇ. لا سالاتا دېگەن ناماز يوق دېگەن گەپ، شۇنداقمۇ بۇ يەردە؟ ئەمدى مۇنداق لەپزىنى نېمە قىلساق. لېكىن قارىساق ئەمدى، پاتىھەنى ئوقۇماي ناماز ئوقۇسا نامازغۇ ئەمدى. شۇنداق بولغاندىكىن نامازنىڭ ئۆزىنى يوق دېمەكچى ئەمەس. بۇ يەردە ئېتىبارغا ئېلىنىش مەسىلىسىمۇ يا كامىلمۇ؟ ئىسلام قوبۇل قىلىدىغان، ئېتىبارغا ئالىدىغان نامازدىن ئۇ پاتىھە ئوقۇمىغان ناماز ئۇنداق ناماز ھېسابلانمايدۇ دېگەن گەپمۇ؟ ياكى كامىل ناماز بولمايدۇ دېگەن گەپمۇ؟ شاپىئىي مەزھەپتىكىلەر لا سالاتا سەھىھە دەپ نېمە قىلسا، بىز، ھەنىپىي مەزھەپتىكىلەر لا سالاتا كامىلە دېگەن مۇنداق تەرىقىدە تەئۋىل قىلغان. شەرتنى ئۆلچىگەن. شەرتلىكنى بىلدۈرىدۇ. شەرتلىكنى بىلدۈرسە، يوق دېگەن بولىدۇ. دېگەن بولىدۇ. يەنى بەزى لۇغەت بەھسى بار ماۋۇ. بەزى ھەدىسلەر لا سالاتا لجار المسجد إلا في مسجد، لا صلاة لمنفرد خلف الصف دەپ، ئانا شاپىئىي مەزھەپ بۇنى تۇتۇپ قېلىشى مۇمكىن. لا سالاتا دېگەن شەرتلىكنى بىلدۈرىدۇ دېسە، ئاخىرى يالغۇز ئوقۇپ تۇرغان ئادەمنىڭ نامىزى بولامدۇ، بولمامدۇ، بولىدۇ. دېمەك، ئاندا ھېلىقى نېمە دەيمىز بۇنى؟ نەقد، مەنتىق بويىچە يەنتەقىد. دېمەك، بۇ ھېلىقى ماتۇلاپ قىلىشتىن شۇنداق، لېكىن لۇغەت تەرەپتىن ئېھتىماللىقى بار. بۇنى ئاللا تائالا مۇنداق قويۇپ قويغان ئىش. لا سالاتا مەقبۇلە دەپ دېيىۋەتكەن. بۇنى ئېنىق دېيىۋەتسە بولاتتى. يۈزنىڭ ئەۋرەتلىك مەسىلىسىگە ئوخشاش. الوجه عورة، وجه المرأة عورة دەپ ئايەت ھەدىستىن بەلگىلىۋەتسە بولىدىكەن، ئانداق قويۇپ قويغان. نېمە ئۈچۈن؟ ئۇندا ئىمام شافىئىي دەپ، ئۇندا ئالىم، ئۇندا بەھس قىلسۇن، ئۇندا ئوقۇغۇچى ئولتۇرۇپ بەھس قىلىپ، تەتقىق قىلىپ كاللا ئىشلەتسۇن. ئاندىن بەكرەك ئۇندا ھەقنى ئىزدەيدىغانلار، ئىزدىمەيدىغانلار ئايرىلسۇن دەپ، بۇنى ئاللا تائالا سىناش ئۈچۈن مۇنداق نېمە قىلغان مەسىلەن. بولمىسا بۇ ئۆزگەرمەيدىغان، قىيامەتكە قەدەر ئۆزگەرمەيدىغان بىر ئىبادەت بولغاندىن كېيىن، ئۇنى بۇنى نېمە قىلسا بولدى. ھە، دېۋەتسە بولدى. وحديث أبي هريرة المتقدم ظاهره، مۇتەقەددىم قايسى؟ اقرأ ما تيسر من القرآن، حديث المسيء صلاته دېمەكچى. أنه يجزئ من القراءة في الصلاة ما تيسر من القرآن. شۇڭا ھەنىپىي مەزھەپتە اقرأوا ما تيسر منه دېگەندىن بۇ قانچىلىك ئوقۇشتا بەكلا ئېنىق ئىپادىلەنگەن ئىبارەت. نېمىنى ئوقۇساڭ ئوقۇيالىغىنىڭچە ئوقۇ. قىلالىغىنىڭنى قىل دېگەن تەرىقىدە بىر نېمە دەيدۇ. ئەمدى بۇ ئايەتتىن دەلىل كۆرسىتىدۇ ھەنىپىي مەزھەپ. اقرأوا ما تيسر من القرآن دەپ. لېكىن ما كىتابتا ئەكەلمىدىغۇ؟ ئەكەلدىمۇ يا؟ ئايەتنى بىر يەردە ئەكەلدى. ظاهره أنه يجزئ من القراءة في الصلاة ما تيسر من القرآن. دېمەك، ئەي مۇسىئ سالاتەھۇ ھەدىسىدە كەلگەن مۇشۇ ئىبارە قانچە ئوقۇيالىغىنىنى ئوقۇسا بولىدىغانلىق چىقىدۇ دەيدۇ. وحديث عبادة، ھەدىس ئۇبادە ئىبن سامىت، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب بىلەن، ئەنە خىداج، خىداج دېگەن ئەبۇ ھۇرەيرەنىڭ ھەدىسى ئىككىسى، يقتضيان أن أم القرآن شرط في الصلاة. مانا. لا دېگەن كەلدىغۇ، ئەمدى خىداج كەم تۇتتى. وظاهر قوله تعالى فاقرؤوا ما تيسر منه يعضد حديث أبي هريرة المتقدم. مۇسىئ سالاتەھۇ دېگەن ھەدىسنى، اقرأ ما تيسر معك من القرآن دېگەننى كۈچلەندۈرىدۇ، شۇنداقمۇ؟ ئىككىسى چىپىتلىشىدۇ ئانىڭدا. ئايەت بىلەن ھەدىس چىپىتلاشتى. والعلماء المختلفون في هذه المسألة إما أن يكونوا ذهبوا في تأويل هذه الأحاديث مذهب الجمع. دېمەك، بۇنى يا جەملەپ باقىمىز دېدى، ياكى تەرجىھ قىلىشقا باردى. وعلى كلا القولين يتصور هذا المعنى. دېمەك، ئىككىلىسى ئېھتىماللىق ھازىر. وذلك أنه من ذهب مذهب من أوجب قراءة ما تيسر من القرآن له أن يقول. ئەمدى ھەنىپىي مەزھەپتىكىلەر مۇنداق دېيىۋېلىشى مۇمكىن دەيدۇ. هذا أرجح لأن ظاهر الكتاب يوافقه. مانا ما ھەدىسنى ئالىمىز بىز، حديث المسيء صلاته، بۇ سەھىھ ھەدىسقۇ. ما سەھىھ ھەدىسنى ئالىمىز، ئانى قويۇپ قويىمىز. نېمە ئۈچۈن؟ ئا ئايەتنىڭ دالالىتى مانا كۈچلەندۈرىدۇ. ئىككىسى بىرسى بار، كۈچلىنىپ كەتتى دەيدۇ. بۇمۇ خېلى جانلىق گەپ ئەمدى، ئەمەلىيەتتە. دېمەك، بۇ سەھىھ ھەدىسكىمۇ تاياندى، ئاندىن ئايەتنىڭ زاھىرى بىلەن يانداشتۇرۇپ جانلاندۇردى. وله أن يقول على طريق الجمع أنه يمكن أن يكون حديث عبادة المقصود به نفي الكمال. دېمەك، ما ئايەت بىلەن ما سەھىھ ھەدىس بولغاندىكىن، بۇ نەفيىل كامال دېگەنگە بىز دەلىلسىز بارمىدۇق. ما سەھىھ ھەدىس بار، يەنە بىر ئايەت بار مۇ يەردە. ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، ھە، مۇ يەردىكى مەقسەت لا دېگەن بىر شەرتلىك ئەمەسكەن، ئىجزا مەسىلىسى ئەمەسكەن، بۇ نەفيىل كامالكەن بۇ. دەپ مۇنداق چۈشەندۇق دەيدۇ. قەرىنە سارىفە قىلغان گەپ. ئەمدى بۇ يەردە بۇنداق دېگەن بىلەن يەنە بىر رىۋايەت باركەن. لا تجزئ صلاة لم يقرأ فيها بفاتحة الكتاب. لا تجزئ دېگەن ئىبارە كەلگەن بىر ھەدىس باركەن. بۇ يەردە توختاپ قالغان گەپ. بۇ ھېچقانداق چارە يوق ئۇنىڭ. ھازىرقى ما كۆرسەتكەن باناغا ئاساسەن، ئانا بۇنداق كەلگەندىكىن بۇ جىم توختايدىغان گەپ. وحديث أبي هريرة المقصود منه الإعلام بالمجزئ من القراءة دەيدۇ. ئەبۇ ھۇرەيرەنىڭ ھەدىسىدىكىنى ئاشۇ مۇسىئ سالاتەھۇ ھەدىسىنى دېمەكچى. ئاشۇ ئوقۇساڭ ئادا تاپىدۇ، لېكىن سەل كەمرەك نەرسە بولۇپ قالىدۇ دېگەن مۇنداق تەرىقىدە دېمەكچى دەيدۇ. ياق، ھازىر ھەنىپىي مەزھەپ مۇنداق دەلىل قىلسا بولىدۇ، مۇنداق دەلىل قىلسىمۇ چۈشۈپ قالىدۇ دېگەن تەرىقىدە لىللا تۇرۇپ ئىككىلا تەرەپنىڭ دەلىلىنى بايان قىلىۋاتىدۇ. إذا كان المقصود منه تعليم فرائض الصلاة. ئەبۇ ھۇرەيرەنىڭ ھەدىسىدىكىنى ئاشۇ مۇسىئ سالاتەھۇ ھەدىسىنى دېمەكچى. فاقرأ ما تيسر من القرآن دېگىنى بۇ، ئاشۇ، مۇشۇنى قىلمىساڭ ناماز ئادا بولمايدۇ دەپ ئەڭ ئەقەللىي نېمىنى ئۆگىتىش رولى بولغاندىكەن ھەدىسنىڭ. شۇنداق ئۆگىتىش ئۈچۈن دېدىغۇ ئادەمگە. ناماز ئوقۇشنى بىلمەيدىغان ئادەمگە. ئاندىن كېيىن بۇ ئەڭ ئەقەللىي جائىز بولغان نېمىنى بايان قىلماقچى. ئاۋۇ مۇكەممەل قىسمىنى بايان قىلماقچى دەپ ئىككىسىنى مۇنداق جەم قىلدى. ولأولئك، مانا، ئاۋۇنىڭ مۇنداق دېيىشى مۇمكىن دەيدۇ. أن يذهبوا هذين المذهبين بأن يقولوا هذه الأحاديث أوضح لأن أكثر. بۇ تەرجىھ بىل كەسرە. بۇ بەك جىق مۇنداق رىۋايەتلەر. شۇڭا مانا ئالساق بولىدۇ. وأيضا فإن حديث أبي هريرة المشهور يعضده. قال وهو الحديث الذي فيه يقول الله تعالى: قسمت الصلاة بيني وبين عبدي نصفين، نصفها لي ونصفها لعبدي، ولعبدي ما سأل. يقول العبد: الحمد لله رب العالمين. يقول الله: حمدني عبدي. ما دېسە مانا، نامازنى ئىككىگە بۆلدۈم دەپ پاتىھەنىڭ گېپىنى چىقارغاندىكىن، ماۋۇ بۇرۇنقى ھەدىسنى، لا صلاة إلا بفاتحة الكتاب دېگەن ھەدىسنى كۈچلەندۈرىدۇ. ئاۋۇلار حديث المسيء صلاته دېگەن ھەدىسنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئايەتنى ئەكەلدى. ماۋۇلار ما ھەدىسنى ئەكېلىپ، مانا، نامازنى ئىككىگە بۆلدۈم، پاتىھەدە مۇنداق، پاتىھەنىڭ ئىسمىنى چىقارغاندىكىن، نامازنى پاتىھە ئوقۇش مۇئەييەنلىشىدىغانلىق چىقىدۇ. نامازنى مەن بىلەن بەندەمنىڭ ئوتتۇرىدا ئىككىگە بۆلدۈم دېدى. بۆلدۈم دەپ بىلەن ئاندىن بەندە ماندا دەپ قالسا مۇندا بولدى دەپ پاتىھەنىڭ ئىسمىنى چىقارغان. شۇ ناماز دېگەن شۇ پاتىھە ئوقۇش بۇ مۇئەييەنلىشىپ كەتكەن ئىشكەن دېگەن مۇنداق نېمە چىقىدۇ. ئاساس دەلىل ئەمەس، يانداش تۇرغان دەلىل. ولهم أن يقولوا أيضا إن قوله صلى الله عليه وسلم ثم اقرأ ما تيسر معك من القرآن مبهم والأحاديث الأخر معينة. مۇئەييىنە ما؟ باشقا ھەدىسلەر ئۇنى مۇئەييەنلەشتۈرمەكچى ئىدى. مۇئەييەن دېسەكمۇ بولىدۇ. والمعين يقضي على المبهم. دېمەك، مۇئەييەن مۇبھەمنى خاسلاشتۇرۇۋېتىدۇ، مۇئەييەنلەشتۈرۈۋېتىدۇ دەيدۇ. وهذا فيه عسر. لېكىن ماندا دېيىشتە، ماندا دەلىل كۆرسەتسە بۇ سەل تەس بۇنداق دېيىش. بەك قاملىشىپ كەتمەيدۇ. چۈنكى فإن معنى حرف ما هاهنا إنما هو معنى أي شيء تيسر. يەنى نېمە قولاي بولسا دېگەن بولدى بۇ يەردە. وإنما يسوغ هذا إن دلت ما في كلام العرب على ما تدل عليه لام العهد. ئەمدى ئەگەر فاتىھەگە ئېلىپ بارماقچى بولسا، سىز بۇ ما تەيەسسەرنى فاتىھە دەپ تۇرۇۋالدىڭىز. ئەمدى بۇ قاچاندا مۇئەييەنلىشىدۇ بۇ گەپ؟ ما دېگەن گەپ ئاشۇ ئەل بىر مەھۇد بىر نەرسە ئىشلىتىدىغان ھالەتكە كەلگەن بولسا ئەرەب تىلىدا. اقرأ ما تيسر، ھېلىقى فاتىھەنى ئوقۇڭ دېگەن بولدى دەيدۇ. فكان يكون تقدير الكلام اقرأ الذي تيسر معك من القرآن ويكون مفهوم منه أم الكتاب. يەنى ساڭا قولاي بولغىنى، يەنى فاتىھەنى ئوقۇ دېگەن بولدى دەيدۇ. إذا كانت الألف واللام في الذي تدل على العهد. دېمەك، مىسال، مەھۇد بىر نەرسە بىلدۈرىدۇ دەپ چۈشەنسەك، ئاشۇنداق بولدى. فينبغي أن يتأمل هذا في كلام العرب. لېكىن ئەرەب تىلىدا ئۇنداق ئىش يوق. تەكشۈرۈپ بېقىڭلار دەپتۇ، لېكىن ئۇنداق ئىش يوق. بەلكى ئىمام ئىبن رۇشد مەن ئۇچراتمىدىم، لېكىن سىلەر ئىزدەپ بېقىڭلار، بەلكى باردۇ. ئىبن رۇشد ئۇچراتمىغان بولسا. ھە، يوق. ھەم بۇنى بۇنداق شەكىلدىن دەلىل قىلىپ بىز ئۇنداق دېمىگەندە. مۇشۇ ما تەيەسسەرگە ئەل مەھۇد، يەنى شۇ فاتىھە دېگەن مۇنداق دېمىگەن. ئىبن رۇشد ھازىر شافىئىي مەزھەپنىڭ دەلىلىنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. ھە، ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. فإن وجدت العرب تفعل هذا، أعني تتجاوز في موطن ما فتدل بما على شيء معين فليسغ هذا التأويل. يەنى ئەرەبنى ئىزدەپ، ئىزدەپ، ئەرەبنى ئاشۇ ما دېگەندىن ئاشۇ ئەل مەھۇد دېگەنگە ئىشلىتىدىغانلىقىنى ئۇچرىتىپ قالساڭ، ماندا تەئۋىل قىلسا، ماندا دەلىل كەلتۈرسىمۇ بولاپ قالار. مۇشۇ بىر خىل ئىستىدلال قارىتا دېگەن گەپ ماۋۇ. وإلا فلا وجه له. بولمىسا بۇنداق دەلىل كەلتۈرۈشنىڭ ھېچقانداق ئورنى يوق. فالمسألة كما ترى محتملة، وإنما كان يرتفع الاحتمال لو ثبت النسخ. ھە، مەنسۇختى دەپ قالسا، ئۇ چاغدا ئېھتىمال يوقاپ كېتىپتۇ. لېكىن ھازىر ئۇنداق بولمىغانىكەن، يا ئۇ قۇرئاننى، يا ئۇنى بۇنى بىز مەنسۇخ دەپ باقمىدى. يا لا صلاة إلا بفاتحة الكتاب دېگەن ھەدىسنى مەنسۇخ دەپ باقمىدى. يا قۇرئاننىڭ فاقرأوا ما تيسر من القرآن، ئۇ مەنسۇخ دېمىدى. يا حديث مسيء الصلاة، ئۇنى مەنسۇخ دەپ باقمىدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېھتىماللىق يەنىلا بار. ئەمەلىيەتتە ئۇندا ھەنەفىي مەزھەپنىڭ ئاشۇ نېمىسىدە بىز بولىدۇ. لا صلاة إلا بفاتحة الكتاب، بۇ ناماز، ناماز بولمايدۇ دېمەي. بۇلارمۇ ئەجەملىككە نىسبەتەن پاتىھە ئوقۇش ئوقۇماسلىق. بۇ دېگەنلىك ھەنەفىي مەزھەپتە سەن پاتىھە ئوقۇمايلا مانا ئوقۇ دەيدىغانلىك ئەمەس. پاتىھەنى ئوقۇش ۋاجىپ دەيدۇ. لېكىن پەرزلىكتە، شەرتلىكتە قۇرئاندىن قايسى ئايەتنى ئوقۇساڭ، مەقسەت ئادا بولدى. ناماز، ناماز بولۇپ بولدى ئەمدى. ئەمدى گۇناھ بولماسلىق، نېمە بولماسلىق، مۇكەممەل بولاش دائىرىسىدە پاتىھەنى ئوقۇيسەن، سۈرىنى قاتىسەن دەپ ئۇنىڭ ھەممىنى تولۇق دەيدۇ يەنە. ئەجەملىككە نىسبەتەن مەسىلەن، بىر ئايەتنى ئۆگىنىۋاتىدۇ، پاتىھەدىن باشقا بىر ئايەت، ياكى پاتىھە تولۇق ئەمەسكەن. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ئەررەھمانىر رەھىمنى ئۆگىنىپتۇ. ناماز، ناماز بولدى. ئىننا ئەتەيناكەل كەۋسەر دەپتۇ. يا قۇلھۇۋاللاھۇنى ئوقۇپتۇ، قۇلھۇۋاللاھۇنى ئوقۇپلا تۇردى بۇ ناماز. ناماز، ناماز بولدى. ما تەرەپتە بۇ ھەقىقەت ئىلغار. ھازىر ئايەتنىڭ ئاشۇ لەپزىدىمۇ ما دېگەننىمۇ قويۇپ تۇرلا ھازىر. تەيەسسەر دېگەن سۆزگە ئۇنى مۇلاھىزە قىلسا، تەيەسسەر دېگىنىمىز ساڭا نېمە قولاي بولسا، باشقىنى ئوقۇيالماپسەن. مۇشۇ بىر ئايەتنى، ئىككى ئايەتنى ئوقۇيالاپسەن. تامام، مۇشۇنى ئوقۇساڭ بولدى دېگەن گەپ. بۇ تەرەپتىن زادى ئېنىق ئەمدى. ئۇ قۇرئاننىڭ ئۇ دالالەت نېمىسىمۇ زادى سۇبۇت تەرەپتىنمۇ، مۇتتەپەق ئەلەيھ ھەدىستىنمۇ بەكرەك نېمە بولغاندىكىن، ئانىڭكى شەرتلىك، رۇكۇنلۇق نېمىسىنى ئىپادىلەشتە ئاشۇ ھېسابلىنىدۇ. دېمەك، يەنە بىر مەزھەپنى كۈچلەندۈرەمدۇ؟ بۇ ئەمدى ئېھتىماللىق ئەمدى. بەزىلەر فاقرأوا ما تيسر من القرآن دېگەن ما ئايەتنى، ياق، بۇ نەپلى نامازدا چۈشكەن ئايەت بار. پەرز نامازدا چۈشمەيدۇ دېگەن بار. ئەمدى دەلىل قىلىپ تۇرۇۋالغىلى بار. يەنى شاپىئىي مەزھەپتىكىلەردىن. ھە، يەنى پەرز نامازدا پاتىھە ئوقۇشۇڭ كېرەك، يەنى ھەدىستە دېدى. چۈنكى ما ئايەت نەپلى نامازدا چۈشكەن. قم الليل إلا قليلا، نصفه أو انقص منه. ياخشى، بۇنى دەلىل كۆرسەتمەكچى بولغىنى، بۇ ئەسلى نەپلى ناماز، كېچىنىڭ نامىزى دېگەن تەھەججۇد نامىزى چۈشكەن ئايەت بۇ، دەپ تۇرۇۋالدى. لېكىن ھەنەفىي مەزھەپتىكىلەر ئەسلى بۇ پەرزدى. ئاندىن كېيىن نېمە دېدى؟ ئۇ ئايەتنىڭكى لەپزى يەنە ئومۇم كەلدى. فاقرأوا ما تيسر. لمن منكم مرضى. نېمە؟ ئۇنداقتىن كېيىن بۇ ئومۇم كەلگەنلىكتىن ئۇنىڭ ئۈستىگە ھەدىسمۇ بۇنى كۈچلەندۈردى. حديث المسيء صلاته. مۇشۇ ئوقۇسىلەر. وأما اختلاف من أوجب أم الكتاب في الصلاة في كل ركعة أو في بعض الصلاة فسببه احتمال عودة الضمير الذي في قوله صلى الله عليه وسلم لم يقرأ فيها بأم القرآن. فيها دېگەنكى دامىر. ھەممە نامازغا قايتامدۇ يا بىرەر رەكەتكە قايتامدۇ؟ لم يقرأ فيها. فيها دېگەن ئاشۇ نامازدا ھەممە رەكەتتە ئوقۇمىسا فاتىھەنى دېگەن بولامدۇ يا بىرەر رەكەتتە ئوقۇمىسا دېگەن بولامدۇ؟ دېمەك، فيها دېگەن دامىر ھەممە نامازغا قايتامدۇ يا بىرەر رەكەتكە قايتامدۇ؟ وذلك أن من قرأ في الكل منها أو في الجزء، أعني في الركعة أو ركعتين، لم يدخل تحت قوله صلى الله عليه وسلم لم يقرأ فيها. دېمەك، بىر رەكەتتە ئوقۇسىمۇ ئوقۇمىدى دېگەنگە چۈشمەيدىغۇ. وهذا الاحتمال بعينه هو الذي أثار أبا حنيفة إلى أن يترك القراءة أيضا في بعض الصلاة، أعني في الركعتين الأخيرتين. يەنى مۇشۇنىڭغا ئاساسەن ئەمدى ئايەت ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇش نېمىسى تۈگەپ بولدى. ما كېيىنكى ئاخىرقى ئىككى رەكەتتە ئوقۇمىسىمۇ بولىدۇ دەپ مۇنداق قاراشقا ئېلىپ باردى دەيدۇ. يەنى بۇ ۋاجىپ ئەمەس دېمەكچى. لېكىن ئوقۇش مەسىلىسىدە ئۇ باشقا گەپ. ۋاجىپ ئەمەسلىكى بار. واختار مالك أن يقرأ في الركعتين الأوليين من الرباعية بالحمد وسورة. ئىمام مالىك تۆت رەكەتنىڭكى باش ئىككى رەكىتىدە پاتىھە بىلەن سۈرىنى، ئاخىرقى ئىككى رەكىتىدە پاتىھەنىلا ئوقۇشنى تاللىدى. شاپىئىي دەيدۇ، پېشىمنىڭ تۆت رەكىتىدە پاتىھە بىلەن سۈرىنى، إلا أن السورة التي تقرأ في الأوليين تكون أطول. لېكىن باش ئىككى رەكەتتە ئوقۇيدىغان سۈرە ئۇزۇنراق بولىدۇ، كېيىنكىسى قىسقىراق. فذهب مالك إلى حديث أبي قتادة الثابت أنه صلى الله عليه وسلم كان يقرأ في الأوليين من الظهر والعصر بفاتحة الكتاب وسورة، وفي الأخريين منها بفاتحة الكتاب فقط. دېمەك، ئىمام مالىكنىڭكى دەلىلى مۇشۇ ئىكەن. وذهب الشافعي إلى ظاهر حديث أبي سعيد الثابت أيضا أنه كان يقرأ في الركعتين الأوليين من الظهر قدر 30 آية، وفي الأخريين قدر 15 آية، ولم يختلفوا في العصر لاتفاق الحديثين فيهما. دېمەك، ئەسىردە بىر تەرەپتىن ئىتتىپاق كەپ قالدى مانا ئىككى رىۋايەت ھازىر. قانداق ھازىر؟ وذلك أن في حديث أبي سعيد هذا أنه كان يقرأ في الأوليين من العصر قدر 15 آية، وفي الأخريين قدر النصف من ذلك. دېگەندىكىن، بۇنىڭدا ھازىر ئىككى ھەدىسنىڭ نېمىسىدە بىر خىل يېرىم دېسەك، بۇ سۈرە بىلەن پاتىھەنى 15 ئايەت دېسەك، يېرىمىنى يەتتىنى چىقىرىۋەتسەك قانداق بولدى؟ پاتىھە قالدى دېگەن گەپ. بۇنىڭدا ئىتتىپاق. ئەمەلىيەتتە ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىدا پەرز نامازنىڭكى ئالدىن ئىككى رەكەتتە ئوقۇيدۇ. شۇنداقمۇ؟ ئاخىرقى ئىككى رەكەتتە جىم تۇرامسە، تەسبىھ ئېيتامسە، قۇرئان ئوقۇمسا مەيلى دېدى. لېكىن نەپلى نامازنىڭچۇ تۆت رەكەتنىڭ ھەممىسىنى ئوقۇيسەن دەيدۇ. ھە، مانا ئايرىش كېرەك. دېمەك، ئاخىرقى ئىككى رەكىتىنى ئوقۇمايسەن دەپ تۇرۇۋال دېگەن مۇنداق مۇتلەق دەپ قويسا بولمايدۇ. پەرزگە ئايرىم، نەپلىگە ئايرىم مۇنداق مۇئامىلە قىلىدۇ. چۈنكى نەپلى دېگەن مەقسەت مۇنىڭدىن قۇرئان ئوقۇش. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.